پریشر آپ کو کولیگ سے بھی آتا ہے، پریشر آپ کو فیملی ممبر سے بھی آ سکتا ہے، پریشر آپ کو دوستوں سے بھی آ سکتا ہے، میرا کیس ہے ذرا خیال رکھنا، دیکھ لینا، پریشر آپ کو اپنے بچوں سے بھی آ سکتا ہے، پریشر آپ کو ہر جگہ سے آ سکتا ہے. آپ کو ورٹیکل پریشر جس کو ہم کیا کہیں گے، عمودی ورٹیکل، اور یعنی کہ اوپر سے نیچے، یعنی کہ میں اگر کسی سول جج کو فون کروں تو وہ ورٹیکل پریشر ہوگا نا، نیچرلی وہ سوچا چیف جسٹس کہہ رہا ہے، یہ بھی پریشر ہو جائے گا، یہ بھی غلط ہے. یا پھر ہاریزونٹل یا افقی پریشر، آپ کے دوست اٹارنی جنرل، آپ کی اردو بہت لا اچھی ہے منسٹر حامد خان صاحب، برا نہ مانے خان صاحب، فون کریں یہ بہت غریب بچہ ہے، یہ میرا دوست ہے، ذرا خیال رکھیے گا. تو یہ بھی ایک پریشر ہی آپ اس تو پھر ایک نئی جو وبا پھیلی ہوئی ہے، سوشل میڈیا. یہ بھی ذہن میں اگر آپ اس کو پریشر لینے ڈھلان والا پریشر ہے، یہ ان کے بیچ میں ہے جو ڈنگ وڈی ہے. تو یہ ساری چیزیں دیکھیں، اب ایک طرح سے ہم نے اس بات کو جو پہلے خطرات تھے شاید اس کیس نے دور کر دی ہوں. تو ایک تو یہ پہلو ہے، اگر آپ دیکھیں پہلا پیراگراف جو خط کا ہے وہ سپریم جوڈیشل کاؤنسل کی بات کر رہا ہے جی. یہ پھر دوسرا پیراگراف ہے وہ شوکت صدیقی ججمنٹ کی بات کر رہا ہے، ٹھیک ہے، اور تیسرا بھی یہی کر رہا ہے، چوتھا بھی یہی ہے کر رہا ہے، ٹھیک ہے. اب پانچویں میں جی یہ ذرا پڑھ دیں. We support Justice Siddiqui's request to investigate the allegations made by him and request that the scope of such investigation be expanded to determine whether such interference in relation to the administrative functions of IHC, including composition of benches and marking of cases and judicial proceedings of the courts that IHC supervises. جو scope of such investigation be expanded، ہم نے کوئی انویسٹیگیشن نہیں کیا تھا، ٹھیک ہے، تو یہ ذرا صرف وضاحت کرنا چاہ رہا تھا. اب یہ پانچواں بھی یہ بات ہو رہی ہے. اب چھٹے پہ آ جائیے. جی We believe it is imperative to inquire into and determine whether there exists a continuing policy on part of the executive branch of the state. یہ دو لفظ دیکھیے، انکوائر انٹو اینڈ ڈٹرمن. یہ آ گیا جیلانی صاحب کا کمیشن. اب انکوائر انٹو کون کرے، یا پولیس کرے یا ایف آئی اے کرے، اور آپ کے کون سے ادارے ہیں، یہی تو انویسٹیگیشن ایجنسی، یا نیب ہوگی شاید تیسری، آئی ڈونٹ نو، یہی ہوتے ہیں انویسٹیگیٹنگ آرم چاہیے. تو ہم یہ تو نہیں چاہتے ہیں کہ یہ ادارے کریں، ہم چاہتے ہیں کہ کوئی بہت معتبر شخص جن کو قانون کا ہر پہلو پتہ ہے، اور جو نزاکت بھی سمجھتے ہیں ججز کی، کہ پردہ بھی رکھیں اور کیسے ڈیل کریں. یہ اب ان کی میرے خیال میں انکوائر انٹو اینڈ ڈٹرمن، اب یہ کیسے کیا جائے گا مجھے اور بہتر. میں آپ کے سامنے اگر آپ اجازت دیں تو کمیشن آف انکوائری ایکٹ کی کچھ نہیں، یہ ذرا سا سیکشن پڑھ بھی دوں گا. اچھا جی. اب اس کے بعد انہوں نے ایگزامپلز دیے ہیں مختلف، ٹھیک ہے. اب کچھ ایگزامپل جو ہیں ذرا اس میں جنرلائزڈ ہیں، یقیناً وہ بھی بہتر سمجھتے تھے کہ کسی پہ ایسی ایلیگیشن نہ لگ جائے جب تک انکوائری نہ ہو، کیونکہ لفظ استعمال کر رہے ہیں امپیریٹیو ٹو انکوائر انٹو اینڈ ڈٹرمن. تو کیونکہ کچھ جنرل باتیں ہوئی ہیں تو وہ بھی شاید لوگوں کا نام وہ بھی سمجھتے ہیں، آخر ہمارے بہت قابل ججز ہیں، تو انہوں نے بھی ذرا کھل کے بات نہیں کی مگر اشارہ کر دیے ہیں، ٹھیک ہے. تو اب کسی کا انہوں نے نام نہیں لیا ہے، کہیں لکھا ہے بردر ان لا، کہیں لکھا ہے سم جج، ٹھیک ہے. تو یہ باتیں چل رہی ہیں آگے. اب پھر اس کے ڈی پہ آ جائیں. یہ پاور ہمارے پاس نہیں، ان کا اپنا پاور ہے کہ اپروپریٹ کنٹیمپٹ پروسیڈنگز بھی انیشیٹڈ، ٹھیک ہے. ہم نے یہ کبھی کسی جج کو نہیں منع کیا ہے کسی کے خلاف بھی اگر وہ ان کے کام میں مداخلت کریں یقیناً کنٹیمپٹ پروسیڈنگز کریں. کنٹیمپٹ کی شک پڑھ دیجیے آئین کی کون سی ہے، آرٹیکل 204 سے.
اس میں ہماری پرمیشن کی کوئی ضرورت نہیں ہے، نہ سپریم جوڈیشل کاؤنسل کی نہ ہی سپریم کورٹ کی. In this article, the court means the Supreme Court or a High Court. پڑھ دیں پوری شکل. Article 204, Clause 1. In this article, court means the Supreme Court or a High Court. Clause 2, a court shall have power to punish any person who A. abuses, interferes with, or obstructs the process of the court in any way or disobeys any order of the court. B. scandalizes the court or otherwise does anything which tends to bring the court or a judge of the court into hatred, ridicule, or contempt. C. does anything which leads to prejudice the determination of a matter pending before the court. Or D. does any other thing which by law constitutes contempt of the court. ٹھیک ہے، یہ پاور، یہ طاقت آئین دیتی ہے، قانون نہیں. تو قانون اس کے برعکس نہیں بن سکتا ہے. اگر قانون بنانا بھی چاہیں برعکس اس میں، وہ صرف ریگولیٹ کر سکتا ہے بائی قانون، سب آرٹیکل 3 کہتا ہے. ٹھیک ہے، مگر اس کو واٹر ڈاؤن، اس پاور کو نہیں کیا جا سکتا، اس پاور کو کمزور نہیں کیا جا سکتا ہے. میں کسی اور عدالت کا کنٹیمپٹ آف پاور استعمال نہیں کر سکتا ہوں. اگر سول جج کی کنٹیمپٹ ہو رہی ہے اس کے پاس اختیار ہے، اگر ڈسٹرکٹ جج کی پاور ہے تو اس کی ہو رہی ہے. ایسی ہائی کورٹ کی ریگولیٹ بائی لا ہے، وہ ایک الگ بات ہے. مگر یہ بھی ایک اختیار ہے جس کی انہوں نے ذکر بھی کی ہے، اپروپریٹ ٹو انیشیٹ کنٹیمپٹ پروسیڈنگز، کلاز ڈی میں. اب اگلا جو کلاز آتا ہے یہ ذرا پڑھ دیں. جی. The judges of IHC deemed it appropriate to bring such matters to the attention of the Supreme Court. An appointment was sought with the Chief Justice of Pakistan. On 19/5/2023, 6 judges of IHC who were in attendance in office on that date, Chief Justice IHC was in Lahore and one judge was undergoing a minor surgery, met with the Chief Justice of Pakistan, which meeting was also attended by Justice Ijazul Ahsan. ذرا ادھر رک جائیے. دیکھیے میں جو لوگ چلے گئے ان پہ میں کوئی انگلی اٹھانا نہیں چاہتا ہوں، میں صرف ایک فیکٹ بیان کر رہا ہوں. چیف جسٹس اس وقت کے تھے عمر عطا بندیال صاحب، ان کے سینئر پیونی جج تھے میں، میرے بعد تھے سردار طارق مسعود صاحب. ٹھیک ہے، آئرہ کی میں. اس کے بعد آتا تھا نمبر جسٹس اعجاز الاحسن کا. ایسے میں اس میٹنگ میں نہیں بیٹھا، نہ سردار صاحب، نہ ہمیں بتایا گیا، نہ ہمیں بلایا گیا. آگے پڑھیے. The matter was brought to their attention and judges of the IHC were advised that the Supreme Court would intervene after the Chief Justice of Pakistan had an opportunity to consult with his colleagues. اچھا یہاں رک جائیے. مجھ سے نہ اس وقت نہ اس کے بعد کبھی بھی کوئی کنسلٹیشن نہیں ہوئے. ٹھیک ہے، یہ صرف وضاحت کر دوں. We also met with Mr. Justice Qazi Faiz Isa, the then senior puisne judge, on the same day to bring the matter to his attention as well. جی یہ میٹنگ تو نہیں، اس کو کہنا چاہیے. میرے سیکرٹری نے کہا کہ جی ججز آئے ہیں اسلام آباد ہائی کورٹ صاحب سے ملنے کے لیے. تو میں نے کب ملنا چاہتے ہیں؟ کہتے نہیں باہر کھڑے ہیں. تو میں نے کہا بالکل آپ بلا لیجیے. جی یہ میٹنگ ہوئی، مگر نہ میرے پاس ایڈمنسٹریٹو پاور سے، نہ میرے پاس کوئی قانونی پاور سے، نہ میرے پاس آئینی پاور سے کہ میں کچھ کر سکتا. اور میں کچھ اور نہیں کہنا چاہتا ہوں کہ سینئر پیونی جج کتنا پاورفل تھا. میں جتنی میٹنگز کرتا ہوں آفیشیل سے، ہمیشہ سینئر پیونی جج میرے ساتھ ہوتے ہیں. پاکستان بار کاؤنسل اس بات کی گواہی دے گے، سپریم کورٹ بار ایسوسیشن اس بات کی گواہی دے گی. جہاں تک اب کبھی کبھی موجود نہ ہو تو ایک دوسری بات ہے. ہم ہمیشہ کوشش کرتے ہیں کنٹینیوٹی ہونا چاہیے انسٹیٹیوشن میں بھی. یہ نہیں کہ ایک چیز جیسے یوں چل رہا ہے تو دوسرا کہ یوں چلنے لگے. وہ بھی نظام کے لیے اچھی نہیں ہے. نظام کس کے لیے؟ لوگوں کے لیے. ایک طریقے کار ہے تو مشاورت سے کریں. ہو سکتا ہے میرے سینئر پیڑھیوں کے ہیں آپ یوں چلیں، ہو سکتا ہے میں یوں جانا چاہوں، مگر کہیں ہم بیچ میں سمجھوتا کرنے یا نہ کریں وہ ایک الگ بات ہے. مگر بیٹھنا تو چاہیے، سننا تو چاہیے، چلنا تو ساتھ چاہیے نا، وہ ایک الگ بات ہے. آپ متفق ہو سکیں یا نہ ہو سکیں. آگے بڑھتے ہیں. یہ اگلا ہے پھر وہ یہ پھر ایک انسیڈنٹ ہے. ٹھیک ہے، تو میں صرف اس کی ذرا وضاحت کرنا چاہ رہا تھا. پھر خطوط کا ذکر ہے، 2 خطوط کا. مجھے اس کی کوئی کاپی کبھی نہیں آئی تو مجھے نہیں پتا اس کے بارے میں. میں اس کے بارے میں کچھ نہیں کہنا چاہتا ہوں. تو شوکت صدیقی صاحب کا ہے. پھر آپ پیراگراف 9 پہ آ جائیے. میرے خیال میں یہ اصل بات آ رہی ہے اس طرف.
The Code of Conduct for Judges as prescribed by the SJC provides no guidance on how judges are to react when sought to be influenced or coerced by members of the executive, including intelligence operatives. It is unclear how a judge can prove such interference and intimidation if she reports the same, as the onus to do so would appear to be on the judge. It is also ये जरा वजाहत कर दें. Onus to do so appears to be on the judge. मैं इससे इत्तेफाक नहीं करूंगा. मेरे ख्याल में अगर आप कंटेम्प्ट नोटिस देंगे तो वो उनको आके अपनी वजाहत करना होगी शायद. बहरहाल सारांकों पर आगे बढ़िए. It is also unclear if judges are to individually ward off acts aimed at intimidating them and interfering with discharge of their functions, or the judiciary as an institution can and will take steps to ensure that individual judges aren't required to fend off coercion and intimidation on their own. While we fully support the need for judicial accountability, the trigger for searching scrutiny of a judge's conduct must not be his refusal to succumb to intimidation by intelligence operatives or a judicial decision to the dislike of the executive branch. बिल्कुल ठीक. देखिए इस पे कोई दो राय नहीं हो सकती है. अच्छा, अब आ गया है ये पैराग्राफ 10 कंक्लूड करता है देयर इज नीड फॉर एन इंस्टीट्यूशनल रिस्पांस. वो मेरे मुतालिक है, तारीफ में उस पर नहीं पढ़ना चाहता हूँ. देयर इज नीड फॉर इंस्टीट्यूशनल रिस्पांस टू अपहोल्ड एंड प्रोटेक्ट इंडिपेंडेंस ऑफ द जुडिशरी. जी, इससे ज्यादा इंस्टीट्यूशनल रिस्पांस तो मेरे ख्याल में शायद ही पाकिस्तान की तारीख में आप बता सकें कि मीटिंग हुई, फॉरेन चीफ एग्जीक्यूटिव मुल्क की उनसे मीटिंग हुई, फुल कोर्ट की मीटिंग एक दफा नहीं 2 दफा हुई, दूसरी मीटिंग हुई, फिर हमने जाके बताया कि क्या हुआ हमारी मीटिंग में, मतलब वापस अपने दोस्तों को ऑफिशियली. तो इससे ज्यादा मेरे ख्याल में इंस्टीट्यूशनल रिस्पांस कोई नहीं हो सकता है. अच्छा, एक और बहुत अहम बात है, अदालत में हम प्राइम मिनिस्टर को नहीं बुला सकते. ये आपको पता है क्यों? इम्यूनिटी है सर, 248. जी देखिए, आज बड़ी अच्छी बात है कि आपके तवज्जुह से जरा आइन की लो किताबें खोलें. 248 clause 1. The president, a governor, the prime minister, a federal minister, a minister of state, the chief minister, and a provincial minister shall not be answerable to any court for the exercise of powers and performance of functions of their respective offices, or for any act done or purported to be done in the exercise of those powers and performance of those functions. देखिए, अब ये बहुत वाइड पास है. ठीक है, हम नोटिस भेजेंगे फेडरल गवर्नमेंट को तो ज्यादा से ज्यादा सेक्रेटरी लॉ आ जाएगा या सेक्रेटरी जो भी है या आपको दे देंगे. हमें इस मैटर की इंपॉर्टेंस, सिग्निफिकेंस, ग्रेविटी और कंसर्न एक्सप्रेस करने के लिए डायरेक्ट चीफ जस्टिस ऑफ पाकिस्तान एंड सीनियर प्यूनी जज इज एड्रेसिंग the Prime Minister and the Law Minister and the Attorney General in an administrative official meeting. So he should not, things should not percolate to him or be watered down. कभी वो जाके देख लेना केस. नहीं, हम इंडिपेंडेंस ऑफ जुडिशरी पे कोई समझौता नहीं करेंगे. और जब से मैं आया हूँ, आप बताएं कि हमने कोई ऐसी बात की है तो मैं कसूरवार ठहरा, मगर पहले निशानदेही कीजिएगा, कंडक्ट बताइएगा. इससे ज्यादा हम वो मैसेज देना चाहते हैं एडमिनिस्ट्रेटिव वाला मिशन. और उसके बाद हमने हमारी मीटिंग हुई फुल कोर्ट की. कुछ दोस्तों ने कहा कि 184, मैंने कहा उसकी भी जरूरत पड़े तो चलेंगे, बिल्कुल चलेंगे. और आज हम आ गए 184(3) पे. अब ये हमारा काम नहीं है कि किसी को डिसरिस्पेक्ट करें. ये माशरे में बहुत गंद, मैं क्या लफ्ज इस्तेमाल करूं, आ गई है. ये पार्लियामान है बराबर में, इस तरफ सदर साहब हैं, उस तरफ गवर्नमेंट बैठी है. हम तो कम से कम सबकी रिस्पेक्ट करते हैं. हम चाहते हैं कि वो भी रिस्पेक्ट करें, क्योंकि हर को अगर गलत काम करेंगे हम फौरन उनको पकड़ेंगे. गलत काम पे आप आइन की खिलाफ वर्जी करेंगे, हम आपको पकड़ेंगे, आपको सख्त रवैया आपसे इख्तियार करेंगे. आप शायद इस बात की तो गवाही दे सकते हैं कि आपके साथ कोई नरमी का सलूक कल नहीं हुआ था. फ्रीडम ऑफ क्या जर्नलिस्ट के मुतालिक. जी सर, बिल्कुल. एंड ये मैसेज जो है, ये मैं आपको, अब आपने बात की है, मैं कर देता हूँ कि अदालती फैसलों का
اور آپ نے جو بھی فیصلے کیے ہیں ان کی تعمیل کا ذرا برابر بھی ڈیویشن نہیں ہوئی ہے. آپ نے یہ نہ کہیے کہیں نہیں، میں آپ کی بات کر رہا ہوں. نہیں، میں ابھی پاس کی بات زیادہ نہیں کر رہا ہوں، میں ابھی کی بات کر رہا ہوں. اور میں اس وقت جو گورنمنٹ اس وقت آپ کے سامنے ہے میں اس کی بات کر رہا ہوں. اور دیکھیے نظام چلے گا جب ہر کوئی اپنا کام کرے. آپ کو یاد ہے الیکشن کا جب میٹر آیا تھا ہمارے سامنے کہ جی شرطیں لگی تھی کہ الیکشن نہیں ہونا ہے، ایک بات اور ہم نے کہا کہ یہ ہمارا کام نہیں ہے الیکشن کمیشن کا اور صدر کا تاریخ دینے کا. وہ آپس میں بحث چھڑ گئی تھی، وہ دیں گے وہ دیں گے وہ دیں گے، یعنی کہ پورا قوم ابھی انتظار میں بیٹھی ہے کون تاریخ دے گا. ہم نے 12 دن میں اس کیس کا فیصلہ کیا. جائیں تاریخ کے بغیر واپس نہیں آئیے گا. تاریخ آ گئی، پٹیشن فیصلہ ہو گیا، سب لوگ چلے گئے خوشی خوشی. مگر اگر ہم جو ہماری ذمہ داری ہے وہ ہم کریں گے، اگر جو دوسروں کی ذمہ داری ہے ہم ان سے کروائیں گے اگر وہ نہیں کر رہے ہیں. اور اگر دوسرے لوگ غلط کام کریں گے، جدھر ادھر اٹھی ہیں انگلیاں، ہم وہ بھی دیکھیں گے. ایون دو کہ یہ میرے جب سے میں چیف جسٹس، میں آپ کو یہ بتا دوں، جب سے میں چیف جسٹس بنا ہوں مجھے ایک جج نے، نہ ہائی کورٹ کے، نہ ڈسٹرکٹ کورٹ کے، نہ سول جج نے کوئی شکایت اس نوعیت کی کہ میرے کام میں کوئی مداخلت ہو رہی ہے. ٹھیک ہے، یہ میں نہیں کہہ رہا ہوں کہ اس کا مطلب ہے کہ کوئی نہیں ہو رہی ہے، مگر اگر شکایت آئے گی تو ہم کچھ کریں گے نا اس پہ. جیسی شکایت آئی کیا ہم نے کیا. اب ہم کوئی چلے ہی نہیں آدمی کو، جیلانی صاحب بیچارے ان پہ تنقید شروع ہو گئی، ان کو بھی راستہ، اب ہم آ گئے سپریم کورٹ میں آ گئے کھڑے ہوئے ہیں. تو یہ ذرا ایک دوسرے کی ذرا قدر بھی تو کرنا چاہیے نا. یقیناً غلطیاں ہوں گی، اسی کو جمہوریت کہتے ہیں، مگر چلنے دیں نا، سب کو اپنے اپنے کام کرنے دیں. اب ہم یقیناً قدر کرتے ہیں وکیلوں کی، وہ ہمارے پاس ڈائریکٹ کیوں آ رہے ہیں؟ کیوں نہیں اپنے آفس پہ جائیں نا، اپنے سپریم کورٹ پہ جائیں کہ جی یہ میری مشورہ یہ ہے. آپ ایک خط چلا دیں 300 وکیلوں نے، اس پہ تو میں نے ایک دستخط بھی نہیں دیکھی ہے. نام لکھے ہوئے، میرا بھی لکھ دیتے، آپ کا بھی لکھ دیتے، شاید ہو جاتا. دیکھیے یہ ایک طریقے، یا جمہوریت میں ہم بلیو کریں یا نہ کریں، جمہوریت کا مطلب ہے کہ ایک نظام، الیکشن جو آپ کے باڈی ہیں، آپ کو پسند ہے یا نہ، وہ چلیں گے. اگلی دفعہ آپ کنٹیسٹ کر لینا، پھر آپ کی چلے گی. اسی کو جمہوریت کہتے ہیں. کوئی کہ نہیں جی میری چلے، چاہے وہ ہمارے منتخب لوگ ہوں یا نہیں. تو یہ میں اس لیے دوسرے لوگوں کو ملاقات بھی نہیں کرتا ہوں وکیلوں کو، اسی وجہ سے کہ یہ شک و شبہات نہ آئے. اب آگے بڑھتے ہیں تھوڑا، کیا کریں ہم لوگ اس پہ. اچھا یہ ذرا آئیے سپریم کورٹ باہر اور ان سے بھی ذرا بات تو سنیں. اٹارنی جنرل صاحب، آپ نے ذکر کیا کسی میاں افتخار کا. آپ کی گورنمنٹ کب آئی؟ آپ گورنمنٹ میں کب آئے؟ Did you take that case to a logical conclusion? My lord, The unfortunate thing is, everyone knows whatever is happening, but everyone is pretending as if nothing is happening. آپ نے ایک بات تو کہہ دی، لیکن let us be honest. The prosecution is the executive's function. You can't stand here before this court and just make a statement, then take that case to a logical conclusion if you think that is so important, which it is. نہیں سوری، میں ایک سیکنڈ یہ میں انٹرپٹ کروں گا کیونکہ میرے متعلق ہے. یہ کوئی تاثر نہ جائے کہ میں آپ پہ پریشر ڈال رہا ہوں. نہیں، آپ نے بات کی ہے، میں آپ سے پوچھ رہا ہوں. my lord, میں نے دو باتیں کہی ہیں. ایک سیکنڈ جی آپ کریں. Either آپ پہلے پتہ کر کے آتے، have you taken it to a logical conclusion? کیا آپ نے amend کیا ہے؟ Then you should have made the statement here. my lord, میں نے ایک اور اسٹیٹمنٹ بھی دی تھی. نہیں، میں نے ایک اور اسٹیٹمنٹ بھی دی تھی، اب آپ میری بھی سن لیں گے. میں نے ایک اور اسٹیٹمنٹ بھی دی تھی. میں نے کہا تھا کہ یہاں پہ بھی پھر کنٹیمپٹ پروسیڈنگز پڑی ہوئی ہے، اس پہ پھر کیا ہوا. میں نے یہ دونوں باتیں کہی. میں نے کہا کہ اس پہ اٹارنی جنرل پہلے آپ اپنے ایگزیکٹو کا، this what you are saying, you have rightly said that there was political engineering till
some time, and probably the perception is that this court was also involved. But what the letter is saying, that is continuing. And this is of utmost importance. So let us not pretend that nothing is happening. We have to take this thing very seriously. The Constitution, what they have pointed out, is a normalization of culture of deviance on part of the state. That is the question which is of public importance. My lord, this is why, because it was a matter of public importance, जो इंक्वायरी कमीशन भी प्रपोज किया था, उसकी भी बेसिक फंडामेंटल रिक्वायरमेंट भी यही है कि मैटर शुड बी ऑफ पब्लिक इंपॉर्टेंस. उसी पे ही होगा. जो उस 2017 के एक्ट की रिक्वायरमेंट भी यही है. इसी को एक्नॉलेज करते हुए, रिकॉग्नाइज करते हुए ये कमीशन प्रपोज हुआ था. जी साहब, जरा एक चीज और देखें इसमें. अब माय लॉर्ड चीफ जस्टिस के बारे में बात हुई है, क्योंकि एक रेफरेंस आया था जो कि खारिज भी हुआ, बल्कि उस वक्त के प्राइम मिनिस्टर ने ये एडमिट किया कि यस, वो गलती थी, मुझसे करवाई गई थी. उसके बारे में आपने क्या किया? वो गलती मालूम की कि किसने की थी और क्यों की थी? वाज इट नॉट एन इंटरफेरेंस इन द अफेयर्स ऑफ द कोर्ट? ये सारी चीजें तो आपको करनी है. आप पूछिए उस वक्त के प्राइम मिनिस्टर से कि क्या वो था और क्यों था, किन सर्कमस्टांसेस में ऐसे हुआ था. ठीक था सर, वो तो सीधी अब सारी दुनिया को पता है, वो एक जजमेंट की वजह से हुआ. क्या एक्शन लिया आपने? उस फैजाबाद धरना की जजमेंट क्या एक्शन लिया? एक्शन लेना है. मगर मेरे ख्याल में अटॉर्नी जनरल साहब बहुत पोलाइटली कह रहे हैं, कुछ चीजें आपको भी करना होती हैं, यानी कि मुझे और आपको, वो भी आप कर लें. मतलब ये वो शायद पोलाइटली कह रहे हैं. हम सब करते हैं सर. अब माय लॉर्ड ने कहा, मेरा केस को जरा छोड़ दीजिए. माय लॉर्ड ने जैसे कहा है कि आप सब करते हैं, और बात है अगर इंडिपेंडेंस ऑफ जुडिशरी. हम एक दूसरों पे कब तक उंगलियां उठाएंगे? ये मुल्क आपका भी है, मेरा भी और सबका है. हम आगे चलते हैं, बेहतरी की तरफ चलते हैं. ठीक है, अब यही हम कर सकते हैं ना. पिछला का तो मैं जहाँ गलतियां हुई हम ठीक करते चले जाएंगे. हम तो गलतियां कर भी रहे हैं. हमने अकाउंटेबिलिटी करके दिखाई अपने कोर्ट में. जहाँ हम समझते हैं एक जज के साथ नाइंसाफी हुई, उसको दुरुस्त करने की कोशिश की. जहाँ सुना अकाउंटेबिलिटी जरूरत पड़ी सुप्रीम कोर्ट में, वो भी हमने करके दिखाई. मगर अगर मेरे ख्याल में हमारे दोनों दोस्तों की बात ये है कि अगर उस तरफ भी थोड़ी अकाउंटेबिलिटी नजर आ जाए, तो आप जो उंगलियां जो उठा रहे हैं, तो वो भी थोड़ा आप करके दिखाएं. अगर खुद नहीं करना चाहते हैं तो देख लें कि हमने की, आप भी कर सकते हैं. शायद कि आप इतने कमजोर हैं कि ये भी नहीं हो सकेगा. मेरे ख्याल में शायद ये हमारे दोस्तों की बात ये है. अब कोई चॉइस ही नहीं है. अब ये मामला आ गया है, इसके आगे बगैर होना चाहिए था. बट अब ये कोई चॉइस ही नहीं है कि इधर भी अकाउंटेबिलिटी ना हो. अकाउंटेबिलिटी होनी पड़ेगी. या तो फिर ये करना होगा कि आज के बाद स्टॉप कर दें, आगे चलें कि आगे कुछ ना हो. देखिए, हो सकता है कोई सिविल जज, मैं नहीं कहता हूँ, मैं ये नहीं कहता हूँ, मैं अपनी जुडिशरी के साथ 100% खड़ा हूँ. और जब तक कोई चीज ना हो, मैं कहूँगा each and every judge is dedicated, honest and a person of integrity. बिल्कुल. मगर अगर वो सही नहीं हुआ तो फिर हम उसके खिलाफ एक्शन लेंगे. ठीक है, मगर बात आना तो चाहिए ना टेबल तक. अब मैं अपने कोई वहम के या किसी के कान में कहने से तो मैं ये नहीं कर सकता हूँ ना कि उसको फारिग कर दूं, तो वो भी मुनासिब नहीं होगा. तो फिर तो वो इंडिपेंडेंट जुडिशरी फिर हम इंटरनली तबाह कर रहे हैं. एक एक्सटर्नली भी हमले होते हैं तो इंटरनली भी हो सकता है. जुडिशरी पे यही बात हमने शायद शौकत सिद्दीकी के केस में कही थी. तो जरा सा सदर साहब से अगर थोड़ी आप इस तरफ आ जाएं सर, आप इनके साथ ना खड़े हो, इनके मुखालिफ बन के खड़े होंगे. कुछ आपको मजीद एक तो आगे का भी रास्ता में देखना है ना, और ये अब हम खत भी है, इसका हम कैसे चलाएं, इसको क्या करें. आप सदर साहब, आप इससे पहले कि कुछ बात करें, मैं बताना चाह रहा था कि किस तरह, स्पीकिंग फॉर माई सेल्फ, मैं इसको कैसे देख रहा हूँ. नहीं, आई विल ऐड माई वॉइस. और मैं ये कहना चाह रहा हूँ कि देखिए, ये जैसे अतर साहब ने भी कहा कि things have been happening, and हम ऑस्ट्रिच की तरह सर जमीन में सैंड में नहीं रख के बैठ सकते. हमें कोई, और ये बहुत ऑनरेबल जजेस हैं इस्लामाबाद हाई कोर्ट में जिन्होंने ये चीज़ लिख के बता दी, वरना ये शायद चीज़ें हो रही हैं और बड़े अरसे से हो रही. तो हमें ये करना ज़रूरी है और फ़र्ज़ है हमारा कि ये इंडिपेंडेंस ऑफ जुडिशरी को मेंटेन करने के लिए हमें बहुत सख्त कोड ले डाउन करना है
which ensures कि ऐसी इंटरफेरेंस ना हो कोई, और वो मांग भी ये रहे हैं और वैसे भी कि एक सिविल जज के साथ कुछ होता है तो वो क्या करे, किसको बताए, और फिर अगर उसका चीफ जस्टिस ना कुछ करे तो क्या होना चाहिए, और फिर वो भी कुछ ना करे तो फिर हमारा क्या रोल होगा। तीनों टीयर्स को कुछ तरीकाकार वाजे करना पड़ेगा इन प्रोसीडिंग्स में। और मैं अपनी राय दे रहा हूं कि मेरे ख्याल में एक इंस्टीट्यूशनल रिस्पांस हमें बड़ा क्लियरली ले डाउन करना पड़ेगा, which has to address this issue for a civil judge, for a district judge, for a high court judge, for a chief justice of a high court, and then the matter comes to us in case there is any interference, so that हम इसको plug करें through a system। और इस नजरिए के हिसाब से कि अगर इस तरफ हमने चलना है कि एक इंस्टीट्यूशनल रिस्पांस हम इधर बना के एक कोड बना के क्लियर करें, उसके सिलसिले में आप कुछ हमें रिकमेंडेशंस दें, कुछ हमारे अपने आइडियाज हैं, आप भी हमें बताएं कि उस कोड को कैसे ले डाउन करें कि ये चीज फॉर नाउ एंड फॉर एवर वी क्लोज दिस चैप्टर। और एक बात और मैं एक ऐड करना चाहता हूँ, कोई ये ना समझे कि सब कुछ हम अपने जात के लिए, अपने आप को बढ़ाने के लिए, ये इंडिपेंडेंस इट इज नेसेसरी फॉर द पीपल, सबको पीपल के लिए, लोगों के लिए सब कुछ करना है। It's the only way forward for this country. इसमें अटॉर्नी जनरल साहब, मैं आपको सिर्फ एक एग्जांपल दे दूं जो कि अखबार में पिछले दिनों पढ़ा। This court granted bail to certain accused, and वो जो एक मेंटेनेंस ऑफ पब्लिक ऑर्डर है उसके तहत this court's order has been frustrated. The abuse, extensive abuse, we cannot just shut our eyes and pretend as if we do not know. This court is the custodian of fundamental rights of the people. And that is what is being highlighted. And again, I will emphasize, what is being highlighted is this culture of deviance which has been entrenched in this governance system for the past 76 years. This letter addresses that question. My Lord, I couldn't disagree, and I couldn't agree more. And जो जैसे माय लॉर्ड ने कहा, कॉल और फेल में तजाद नहीं होना चाहिए। जी ठीक है। अभी आपने कहा कि जी ये गवर्नमेंट जो है वो कोर्ट के ऑर्डर्स को ऑनर कर रही है, जी जी, और कमिटेड है कि उसको फॉलो करेगी। लेकिन जैसे अतर साहब ने बताया कि बेल ऑर्डर्स हुए, पर्टिकुलर केस में हम जिक्र नहीं करते, लेकिन वैसे बता रहे हैं हाई कोर्ट के ऑर्डर हुए या सुप्रीम कोर्ट के हुए, उनको फ्लाउट करने के लिए एमपीओ का सहारा ले लेते हैं। तो आपकी एग्जेक्टिव कर रही है ना ये इस तरह ना करें ना फिर। ये तो नहीं माय लॉर्ड, ये ठीक है बिल्कुल। अगर और वैसे भी एमपीओ के ऊपर शायद एक जजमेंट भी आ गया है हाई कोर्ट का, आई डोंट नो वो अपील में उसका क्या स्टेटस है, आई एम नॉट फुली अवेयर ऑफ इट, बट उस ऑर्डर, उस जजमेंट के होते हुए ये अमल हुआ जी, यानी आपको एमपीओ के नीचे अरेस्ट, यू आर वायलेटिंग द जजमेंट नहीं है, बट ये तो नहीं हो सकता सर, ये तो नहीं हो सकता, ये दिस कैन नॉट बी काउंटेनेंस्ड, दिस कैन नॉट बी काउंटेनेंस्ड। थोड़ा मौका देते हैं सदर साहब को। My Lord, insofar as the bar associations of this country are concerned, we, for ourselves, we've been pointing this thing out repeatedly, that there have been off and on instances quoted of such like interference. But an institutional response is the key question here. And for ourselves, for myself personally, I thought that if we investigate... Now we will not hear you personally, we'll hear you as the president. But the Supreme Court Bar Association felt that an inquiry into this can be a good starting point for an institutional response. And unfortunately... ये बता दें जरा सी, मैं वजाहत कर दूं, I think we are operating in different domains. I think the domain of an inquiry is altogether different. Yes. Because can the Supreme Court hold Mr. X responsible for interference or intimidation? That, I'm just thinking aloud now, that would be the inquiry report which will say, yes, Mr. X did this and he is responsible for this. It could be he acted on his own. It could be he's acting under instructions, because a lot of people have their own personal agendas भी हो जाते हैं कभी-कभी। वो जरूरी नहीं कि वो सब इंस्टीट्यूशनल बात हो। तो उसके बाद अब हमारे इख्तियार वो अलग डोमेन है, हम उनके पावर तो नहीं खींचेंगे ना, हम वो काम करने बैठ जाएंगे कि हम इधर हम कैसे इन्वेस्टिगेट करेंगे बैठ करके, किसी इंक्वायरी के थ्रू होगी या पुलिस एफआईए। That is why we were in support of the idea of an inquiry commission. And I still believe
that But even the judges want it inquired Yes. into. Now, And- how to inquire into? That is left. Well, the best possible course was adopted already, and there has been a lot of criticism over that for no reason. People who are criticizing are not even aware of the dimensions of the 2017 Have law. bar councils reached out to you that we think this is a better way? No, my lord, for myself and No, not for yourself. again for the Bar The Association Bar and the Pakistan Bar Council. Have they said something to you? Ye hai. No, my lord, nobody is suggesting an alternative route, and nobody is suggesting a better way of eliciting an institutional response to this high-handedness which is being shown and which is condemnable. But the fact remains that we can only take this up in a methodical manner. And we can, then that inquiry report could have served the basis for an institutional response by this August court. But unfortunately, that has been foiled. And Mr. Tasaddiq Jilani, knowing him very well, he has recused himself for reasons that have been recorded in his letter. But I don't think he would say the other thing. Yes. But we should not be unmindful of it that a gentleman has come under so much pressure. He's found an excuse to. No, I won't even call it an excuse, but I'm sure that for myself, it's. But the fact remains that for myself, again, the formation of a commission. I understand that it's only the federal government which can do it. My learned president, who is being accused? The executive. Executive. And it is not just a simple accusation. It says that there's been a policy that has been going on since a very long time. So who would investigate? The executive? Well, The executive will investigate its own self? No, sir. Will this court, will this, So let us not get into this. I Sir, think let me जिस respond तरह to my this. lord मैं ने आपने कहा, पहले भी कहा था and शायद। Justice Mansoor Ali Shah has made it very clear. Let us move forward. Yes. Let us not go into this. Otherwise, 2018 also ought to be investigated. And people must be held accountable. There is impunity against this culture of deviance. And that is what has made the constitution unworkable. देखिए, we Sadr are Sahab all on the सबको same पता है. page on this, my lord. Sadr Sahab, can this courts justify the human rights violations taking place today? We all know it's happening. So let us not close our eyes. Let us not bury our heads under the sand. Let us face the reality. It is our responsibility to uphold the Constitution Yes. and protect the fundamental rights. We can't just shut our eyes. It is happening. Let us not pretend that nothing is happening. So, Mr. President, let's move with the suo I just moto want now. to, Let's move with the suo moto. sorry, I just want to support what Athar Saab is saying with one important rider. If it is happening, it has not been mentioned in the letter. It has the events of a year before. And I will take great exception because I will not tolerate this. If anything has happened on my watch, please bring it to my notice and see what will happen then. So nothing has been brought on my, it may be happening, which nobody is disclosing. That's another thing. For that, I cannot be held responsible or accountable. And I place myself for accountability. If there is an interference, then I'm accountable, provided it is brought to my attention. If things happened in my predecessor's time or even earlier, I'm not in any manner responsible. I mean, I think that's we should be clear about. But still, we've taken it seriously that past events should also be. And if this timeline can go beyond. And probably for this reason, probably Jilani Saab had suggested I may be allowed to expand the letter. I don't know what was in his mind, but I presume that was what he was aiming at. Riyazat Saab हैं पाकिस्तान बार काउंसिल के या नहीं है? पाकिस्तान बार काउंसिल की तरफ से कोई है? आज शायद कोई नहीं है. Mr. Shahzad Shaukat sir, let's just proceed further. We have taken a suo moto. हम अब इसमें कुछ करना है Please, और करना ये है कि वाजे किया जाए सारा तरीकाकार कि कैसे चलना है.
اور امپاور کیا جائے چیف جسٹس آف دی ہائی کورٹس آلسو کہ اگر کل کو ان کے کوئی جج ان کو کچھ بتاتے ہیں تو وہ کچھ کریں, اور اسی طرح ان کا سیشن جج ان کو کچھ بتاتا ہے تو وہ کرے نا ہائی کورٹ کا جج, اور اگر نہیں کرتا تو پھر ہم اس کے بارے میں بھی واضح کریں کہ کیوں نہیں کرتا. میرا خیال آپ اپنا سسٹم تو پہلے برابر کر لیں, اور اس کے بارے میں آپ سے آرا پوچھ رہے ہیں کہ بتائیے ہمیں کہ آپ کی کیا سجیشنز ہیں. وی ہیو سم تھنگ ان آور مائنڈ, بٹ آپ اپنا بتائیے کہ کیا سجیشنز آپ کی آ سکتی ہیں. مائی لاٹ کے بات کو بڑھاتے ہوئے ہم کیوں نہ اس لیٹر کو ایک اپورچونٹی سمجھے. پاکستان کی تاریخ میں پہلی مرتبہ اس ایشو پہ ہم بیٹھے ہیں. میرے خیال میں اس سے امپورٹنٹ ایشو کوئی بھی نہیں ہے, اس لیے کہ جب تک عدلیہ آزاد نہیں ہوگی کچھ نہیں ہو سکتا. تو اس کو ہم اپورچونٹی سمجھیں. ہم یہ نہ دیکھیں کہ لیٹر کیسے دیا گیا, ہم یہ نہ دیکھیں کہ دیر سے ہے, جلدی ہے, غلط ہے, صحیح ہے. بالکل اس کو اپورچونٹی لیں, چھوڑ دیں پاس کو. جیسے اطہر صاحب نے کہا پاس کو یاد ضرور کریں, پاس سے ہم ایکسپیرینس لے سکتے ہیں, اس سے ہم سبق سیکھ سکتے ہیں, لیکن کم از کم آج میں اس نیت سے تو اٹھوں کہ میں آزاد ہوں, میرے بعد کے آنے والا سمجھے کہ میں آزاد ہوں. فیوچر کورس آف کنڈکٹ تو بنائیں نا جی, مطلب پرانی بات. آگے چلیں, بتائیں سجیشنز. اگر دیکھیں, this is, I know you're not on notice or anything. You can think about it, you can discuss amongst your colleagues, you can submit proposal, whatever you want to do, we will certainly entertain it, but always keeping the constitution paramount. Now one provision of the constitution is also important, article 203. Agar aap article 203 zara padh lein, because an impression should not be, because independence is vertical, it is also horizontal. Each high court shall supervise and control all courts subordinate to it. There is no equivalent mechanism in the constitution which says the Supreme Court will supervise and control all high courts. So just bear that in mind. Now, tomorrow, someone may say we are interfering in the workings of the high court. We have to be very careful. Now, please read the one article preceding this one. 203. 202. 202. Subject to constitution and law, a high court may make rules regulating the practice and procedure of the court or of any court subordinate to it. Like we have our rule-making power, in respect of our rule-making power, the Parliament has passed legislation, Supreme Court Practice and Procedure Act. In respect of the high courts, we are fully empowered, and legislation can also follow. So just keep the constitution in mind when making proposals. I don't want to run foul of the constitution by directing the high court to do something. President Sahab, the problem ہمارے پاس جو آیا ہے نا, وہ لیٹر میں جو واضح ہوا ہے کہ انہوں نے اپنے چیف جسٹس کو کہا تو کچھ نہیں ہوا. اب سوال ہمارے لیے یہ ہے کہ انسٹیٹیوشنل رسپانس یہ ہمیں پرووائڈ کرنا ہے کہ اگر چیف جسٹس کچھ نہ کرے تو کیا کرنا ہے. ہم نہیں کہہ رہے کہ ہم ہائی کورٹ میں انٹرفیئر کرتے ہیں, ہم کہتے ہیں ہائی کورٹ کو امپاور کریں کہ کیا ایکشن اس نے لینا ہے. واضح نہیں ہے, واضح نہیں ہے, اور یہ چیز ابھی ہمارے سامنے اسی لیے آئی ہے کہ وہ بار بار لکھ رہے ہیں, وہ کچھ ان کے مطابق نہیں ہو رہا. تو ابھی ہمیں واضح کرنا چاہیے کہ اگر وہ نہ کریں, ہر ہائی کورٹ کے پاس اپنی پاور ہے, کنٹیمپٹ کی پاور ہے, وہ پروسیڈ کریں نا, پروسیڈ کریں. اور اگر طریقہ کار واضح کرنا ضروری ہے کہ اگر وہ نہیں پروسیڈ کرتے تو پھر کیسے ایسکیلیٹ ہوگا پرابلم, کس نے اٹینڈ کرنا ہے. یہ کچھ چیزیں ہیں جس کو ہمیں سوچنا ہے. بالکل انٹرفیئر نہیں کرنا چاہ رہے ہائی کورٹ کی پاورز میں, لیکن ان کو امپاور تو کر سکتے ہیں. اور جی صاحب, آپ نے یہ بھی بتانا ہے کہ کیا ایگزیکٹو کے پاس یہ پاور ہے کہ وہ انٹرفیئر کریں. نہیں کر سکتی, فنڈامنٹلی نہیں کر سکتی. اس کے لیے فنڈامنٹلی نہیں کر سکتی. اس کے لیے آپ نے کیا ٹرائکوٹمی کا پرنسپل ہے, اس کے لیے آپ نے کرنا کیا, آپ نے یہ بتانا. اچھا, یہ سارے ہم آپ پہ بہت سارے سوال چھوڑ کے جا رہے ہیں. آپ سوچئے سمجھیے. آج مجھے پتا ہے آپ بھی نوٹس پہ نہیں ہیں, میں صرف وضاحت کر دوں کہ ہم 7 ججز کیوں آج بیٹھے ہیں اور فل کورٹ کیوں نہیں بیٹھا ہے. کیونکہ صرف 7 ججز ہی اسلام آباد میں اویلیبل تھے, کیونکہ باقی ججز نے اپنی ریکویسٹ پہ, میں نے ان کو نہیں کیا. ذرا ہم بھی ذرا جمہوریت کے تقاضوں پہ بلیو کرتے ہیں. کچھ کراچی میں ہیں اور کچھ لاہور میں ہیں, تو ہم شاید فل کورٹ تشکیل دے دیں اگلی دفعہ, ٹھیک ہے. تو ہم آپس میں ذرا مشورے کر لیں گے, کیونکہ آج کی میں وضاحت کر دوں, جتنے ججز تھے اسلام آباد میں وہ سب کے سب آج موجود ہیں, باقی لاہور میں اور کچھ کراچی میں. کیونکہ یہ مسئلہ, اس کو ہم صرف دکھا رہے ہیں آپ کو کہ ہر موڑ پہ سیریسنس ہے, ہر موڑ پہ, ٹھیک ہے. تو
पाकिस्तान बार काउंसिल और फिर इन्होंने भी जिक्र किया, एक दो तीन पिटिशंस आई हैं, वो भी कमेटी के थ्रू आ जाएंगी, फिर देखें आती हैं हमारे सामने, नहीं आती हैं तो मैं उस पर कुछ कहना नहीं चाहता हूँ, वो भी आ जाएगी। तो फिर हम आई थिंक कुछ और रह गया बस यही इसमें ये क्योंकि अब वो जजेस गए सब ईद तक वहाँ हैं, तो उनको मेरे ख्याल में वापस आने देते हैं, आ जाए। क्योंकि मगर ये तो आप समझें कि आज का हुक्म समझें कि कोई इंटरफेरेंस हम नहीं टॉलरेट कर रहे हैं। आप कह रहे हैं कि हम नहीं कर रहे हैं, मगर हम आपको हुक्म दे रहे हैं आज। ठीक है, ठीक है, ये वाजे हो गया। आपके जहन में कोई सवाल? Lord, we are looking forward to the hearing of this case by the full ये court. 184 का कोई इशू तो नहीं है कि ये रेमेडी है या Not नहीं? according to me. Not according to me. अगर आप सपोर्ट करते हैं? जी, I would my lord, insist as that far as जो paragraph this case should now be taken to its logical conclusion. सॉरी, जो गाइडलाइंस प्रोवाइड करनी है और जो उस लेटर का फर्स्ट पैराग्राफ सीक कर रहा है, वो आप या सुप्रीम जुडिशियल काउंसिल दो ही बॉडी। नहीं, एक चीज मैं वजाहत कर दूं, हम सुप्रीम जुडिशियल ऐसी कोई बात नहीं करेंगे जो सुप्रीम जुडिशियल काउंसिल के उस सूरत में कह रहा हूं, इसमें कई आईनी इदारे हैं। सुप्रीम जुडिशियल काउंसिल अपनी जगह है, कमेटी कानूनी इदारा है, आईनी इदारा नहीं है। सुप्रीम कोर्ट अपनी जगह है, हाई कोर्ट अपनी जगह है। मैं ये कह रहा था सर कि जहां पे अगर कोई चीज कोड ऑफ कंडक्ट के थ्रू हो सकती है, आप प्रपोजल दे सकते हैं, लेकिन जो गाइडलाइंस आपने अदरवाइज हाई कोर्ट्स के लिए देनी है, वो आप दे सकते हैं, इन प्रोसीडिंग में दे सकते हैं। नहीं, अगर आप जो इंक्वायरी है जाहिर है वो यहाँ नहीं हो सकती, Something in writing will be before जो this मैं court समझ before पाया हूँ the अटॉर्नी जनरल से, वो ये कह रहे हैं कि क्योंकि सुप्रीम जुडिशियल काउंसिल का तस्करा इसमें है, तो आप भी और ये भी अगर कोई आप समझते हैं कि कुछ उसमें कमी है या उसमें कुछ चीज मजीद डालना है, तो तहरीरी तौर पर अगर आप हमें दे दें तो हम वो वाला हिस्सा रिक्वेस्ट कर सकते हैं कि ये सुप्रीम हुक्म तो नहीं दे सकती सुप्रीम कोर्ट, सुप्रीम जुडिशियल काउंसिल को उस तरह से। वो भी आपके सामने आ जाएगा। नहीं, ठीक है, मगर वो जरा सा देखें आईनी तरीके से जरा चले तो अच्छी बात रहेगी। तीन एस्पेक्ट्स very full submission. First aspect, if there is anything which can be done through code of conduct, Supreme Judicial Council. Guidelines to the high courts through you in these institutional proceedings. response तो हम But if दे there is any सकते हैं। inquiry which has to take place, that cannot happen in these proceedings. उसके लिए आप कोई चीज और मैकेनिज्म मुनासिब समझते हैं, उसके लिए हमारी सपोर्ट आपके साथ। जब मैंने ऑलरेडी अपना प्रोग्राम बना लिया था, सब जजेस का पोस्ट ईद भी बन गया है। मैं एक हफ्ते लाहौर में हूँ, एक हफ्ते कराची में हूँ, तो वापसी फिर टेंटेटिवली 29th कौन सा मई 29th अप्रैल देखें आप लोगों के लिए कन्वीनियंट है डेट? ठीक है सर, ठीक है, शायद हम चेंज करते हैं, अब जरा बाकी जजेस से कन्वीनियंस पूछ लेते हैं। आप देख लीजिए 29th टेंटेटिवली आप नोट कर लें, हो गया। फिर कोशिश करेंगे कि डे टू डे करके खत्म करें, क्योंकि ये go day to day ये जजेस का बैठना तो सारा काम फिर वो दूसरा काम नहीं हो पाता है और फिर पेंडेंसी बढ़ती जा रही है, वो बहुत हमें डिस्टर्ब कर रही है। ठीक है, बिल्कुल ठीक है सर। एनीथिंग एल्स? टेंटेटिवली हम देख लेंगे कौन सी डेट है, कुछ बता रही है कि कोई और कॉन्फ्लिक्टिंग डेट है, बट इट विल बी अराउंड दैट इन दैट वीक, शायद 29 तो 30th हो जाए। आई विल जस्ट हैव अ लुक एट इट। चलें?
updated with all the latest trending technologies. And also, if you are interested in our PySpark certification training, then please check out the link given in the description box. Now, without any delay, let us go through the agenda. First, we will start by understanding what is Apache Spark. Next, we will explore all about the Apache Spark's architecture. Followed by, we will also look into some of the strategies for how to become a Spark developer. Look into some of the strategies for how to become a Spark developer. We'll then see the introduction to नहीं सर लेकिन जनाब की तवज्जो दिला रहे हैं इसीलिए कि कमेटी के सामने जल्दी पेश हो सके आपने पूरी तवज्जो पूरी कौम को दिलवा दी, पूरा पाकिस्तान आपको शायद देख रहा है।
Case 1 of 2024 in the matter of letter dated 25th March. Case 1 of 2024. Case 1 of 2024 in the matter of letter dated 25th March 2024 of the 6 judges of Islamabad High Court. General, how should we proceed in this matter? My lord, मेरे ख्याल में let's start with the press release. Do you have a copy of the press release? Ji, I do, sir. I have a submission to make with your permission. Can we do it later? Submission to make, I file. Can we do it later? But I just want to point out, I filed a petition on behalf of Lahore High Court Bar Association yesterday. My request is that may kindly be put up with it. This is one of the leading bar associations have filed a petition in this regard. So I'm seeking your lordship's permission that may kindly be taken up with this. So proceeding. खान साहब, आपसे ज्यादा कानून किसको पता है? आप माशाल्लाह सीनियर वकील हैं. अब वो जमाने गए कि चीफ जस्टिस की मर्जी होती है. अब कमेटी तश्कील दे दी गई है कोर्ट प्रैक्टिस एंड प्रोसीजर एक्ट 2023 के तहत. वो कानून बीच में स्टे पे चल रहा था, अब उसको सराहा गया है, सही है कानून, उस पर हम अमल करेंगे. अब उसमें बाकायदगी से लिखा हुआ है तरीक़ेकार. अब मैं अपने इख्तियार इस्तेमाल करने बैठूं, हम चीज़ें मिक्सअप करते रहते हैं. ये है अदालत, वो है कमेटी. ना कमेटी को अदालत के इख्तियार इस्तेमाल करना चाहिए, ना अदालत को कमेटी के इख्तियार. आप इससे तो आपको इससे इत्तेफाक ही होगा ना. तो अगर आपने अभी फाइल की है तो नहीं, कल फाइल की थी. कल फाइल की है तो कमेटी के पास अभी तक तो मेरे पास नहीं आई है. हम सभी मेंबरान के पास साथ जाती है. अब ज्यादा से ज्यादा उसको हम जल्दी देख लेंगे. जी, मैंने तवज्जो जनाब की उस तरफ तवज्जो फिर आप ना दिलाएं हमारी मेरी, क्योंकि कमेटी की तवज्जो दिलवाई है ना. इधर दो मेंबरान तो हैं कमेटी के, एक मेंबर नहीं है कमेटी के. तो ये फिर हम कोई बात कर बैठे हैं तो दूसरे मेंबर कहेंगे कि मेरी कोई और राय है, शायद बेहतर राय है उनसे, हम उनसे शायद मान लें. तो देखें, ये अभी वो पुराना तर्ज अमल जो है था ना. जी, हम दुनिया भर पे उंगलियां उठाते हैं, हमें अपने पहले उठाना चाहिए. मैं तो इससे इस बात पे चलता हूँ कि अपने पे पहले उंगली रखो, अपनी इस्लाह पहले करो, फिर दूसरे को कुछ कहो. तो पहले जो तर्ज बहुत अच्छा असूल है. पहले जो तर्ज अमल थे कि चेंबर में आ गए, केस लग गया, ऐसे हो गया, खड़े हो गए, केस लग गया. अब वो सब चीजें हमने खत्म करनी है. 184 में तो बल्कि तरीकेकार वाजे है उस कानून में. अब हम उसी पे चलेंगे. अनलेस आप कहते हैं कि वो कानून गलत है, फिर दूसरी बात है, फिर आप पिटीशन. जी नहीं सर, लेकिन जनाब की तवज्जो दिला रहे हैं इसीलिए कि कमेटी के सामने जल्दी पेश हो सके. आपने पूरी तवज्जो पूरी कौम को दिलवा दी. पूरा पाकिस्तान आपको शायद देख रहा है अभी, पता नहीं वो हो गई. और देखें, मैं एक और भी बात बड़ी गैर मुनासिब समझता हूँ. अब पिटीशन फाइल होने से पहले छप जाती है अखबारों में. अब ये मैं किसी पे उंगली नहीं उठा रहा हूँ, मगर इस पर भी सोचना चाहिए. तो क्या जब हम प्रेशर की बात करते हैं कि ये भी हम पे भी प्रेशर डाला जा रहा है एक तरीके से. देखिए, ये भी नहीं, देखिए सिर्फ कहना कि प्रेशर एक तरीके का है, दूसरे तरीके का नहीं है. मैं तो कभी किसी के प्रेशर में नहीं आता हूँ. हो सकता है आप ठीक है, होना भी नहीं चाहिए. और मैं आप फैसलों से देख के बताइए, हाँ जी ये प्रेशर में फैसला किया है, तो वो फिर आपकी बिल्कुल आपकी राय, अपनी राय, हर आदमी की अपनी राय होती है. तो ये भी खास तौर से वकील, और एक नई चीज भी शुरू हो गई है कि वकील कह रहे हैं कि स्यूमोटो लो, फिर उनको वकालत छोड़ देना चाहिए. जो वकील ये बात कहे उसको वकालत नहीं करना चाहिए. लेकिन बार एसोसिएशन का तो राइट है ना कि वो कहें. आप तो आए हैं ना, आप सुमोटो का तो नहीं कह रहे हैं. आप तो माशाल्लाह पिटीशन दी, हम आपकी बात नहीं कर रहे हैं, आप अपने पे ना लीजिए. मगर मैं अक्सर देखता हूँ कि जी वकील कर रहे हैं. अच्छा, वकीलों के भी नुमाइंदे मौजूद हैं. आज हैं हमारे सामने कोई मौजूद?
صدر ہیں سپریم کورٹ, ذرا آپ بھی آ جائیں سامنے. دیکھیے یہ عدالتوں کو ہمیں فش مارکیٹ نہیں بنانا چاہیے. اب آپ کے نمائندے یہ کھڑے ہیں فی الحال, اگلی دفعہ آپ ایک بار ایسوسیشن کے نمائندے ہیں, ساری بار ایسوسیشن کے نہیں. ذرا سے ٹھہر جائیے نا جی. پاکستان میں درجنوں بار ایسوسیشنز ہیں, ہم بات کر رہے ہیں سپریم کورٹ. یہ سپریم کورٹ ہے, ہماری تعلق سپریم کورٹ بار ایسوسیشن سے ہوتا ہے, ٹھیک ہے. دوسرے ہمارے جو باڈی ہے پاکستان کی باڈی ہے وہ پاکستان بار کاؤنسل ہے, یہ بھی منتخب لوگ ہیں, ہم نہیں منتخب کرتے ہیں, آپ کرتے ہیں. اسی لیے ہم ان کی قدر کریں گے. ہو سکتا ہے آپ سے ہم اگری کریں, مگر کیونکہ جب ایک جمہوریت کا یہی تقاضا ہے کہ آپ اس کو بھی مان لو جو آپ کا مخالف ہے, کیونکہ وہ جیت گیا ہے. اب آپ کی راہ ہو سکتا ہے ان سے بہتر ہو سکتا ہے میں آپ سے اتفاق کروں گا, مگر میں آپ کو نمائندے کے طور پہ نہیں ملوں گا, ان کو نمائندے کے طور پہ ملوں گا. اگر میں کسی وکیل کو انفرادی طور پہ مل رہا ہوں پھر مجھے بتانا چاہیے. میں انفرادی طور پہ وکیلوں کو ملتا ہی نہیں ہوں, نمائندے کے طور پہ اس سلسلے میں بھی ان سے ملاقات ہوئی ہے, اور پاکستان بار کاؤنسل کے نمائندے سے بھی جو یہاں موجود تھے ان سے ملاقات ہوئی. تو ذرا بات کو آگے چلنے دے, آپ نے بات نشاندہی کر دی, آ جائے گی پٹیشن لگ جائے گی. آج ختم تو نہیں ہو رہا ہے کیس, ابھی تو ہم نے آغاز شروع کی ہے. انشاءاللہ آپ کی مدد سے دیکھیں, سب کی مدد سے آگے چلتے ہیں. My lord, I represent Mr. Etizaz Ahsan. Please, did you not hear, or we have to repeat all that has been said again? My request is it should be considered together with the Lahore High Court bar petition. We will not consider this request because you want us to encroach on the powers of the committee. Lord, I will not do so. If you want me to violate the law of Pakistan, I will not do so. Lord, we are making a request that if the committee deems repeating it. Well, that's third time you may be lucky. اس کے ساتھ ہی کنسیڈر ہو جائے گی. ابھی ابھی نے کہہ دیا ہے, ٹھیک ہے, کمیٹی کے پاس جانے کو دیں. تھینک یو. جی ذرا وہ بتائیے یہ میرے خیال میں وہاں سے بات شروع کرتے ہیں. جی یہ پڑھ دیں. The Chief Justice of Pakistan, CJP, received a letter dated 25 March 2024 from 6 judges of the Islamabad High Court on 26 March 2024. Considering the gravity of the allegations leveled in the said letter, the CJP called a meeting on the same day with the Chief Justice and all the judges of the Islamabad High Court after iftar at 8 p.m. at the CJP's residence. The concerns of all the judges were heard individually in a meeting that lasted for over 2.5 hours. یہ ایک سیکنڈ دیکھیے, آج کل جو ہے نا کہنا تو نہیں چاہیے مگر ہو رہا ہے, کیا کریں ہم, پتہ نہیں گوبلز کا زمانے کو واپس لا رہے ہیں کہ پروپیگنڈا. بھئی اس سے زیادہ اگر کوئی مجھے بتا سکے چست 30 سے کسی نے کوئی کام کیا ہو, 26 کو خط ملا وصول ہوا, 26 ہی کو ماہ رمضان میں افطاری کے فوراً بعد تمام ججز اسلام آباد ہائی کورٹ بشمول چیف جسٹس کے ساتھ ملاقات ہوئی. ٹھیک ہے, سرسری میٹنگ ملاقات نہیں ہوئی, 2.5 گھنٹے کی ملاقات ہوئی. اس ملاقات میں میرے ساتھی سید منصور علی شاہ جو سینئر پیونی جن کو ہم کہتے ہیں مگر آئین میں سینئر موسٹ جج کا نام ہے, وہ بھی موجود تھے. ٹھیک ہے, تو اگر ہم اس بات کو اہمیت نہیں دیتے تو یہ کیا میٹنگ رمضان کے بعد نہیں ہو سکتی تھی؟ نہیں ہو سکتی تھی, فوراً کی, کہاں کی, چیف جسٹس ہاؤس میں کی. ٹھیک ہے, تو یہ اب آگے پڑھیے ذرا اگلا پہلا. The following day, 27 March 2024, the CJP met with the Attorney General and the Law Minister. And thereafter, the CJP, along with the senior puisne judge, met with the President of the Supreme Court Bar Association and the senior-most member of the Pakistan Bar Council present in Islamabad. A full court meeting of all the judges of the Supreme Court of Pakistan was called under the chairmanship of the CJP at 4 p.m. the same day. The full court deliberated over the issues raised in the letter sent by the 6 judges of the Islamabad High Court. A consensus was developed amongst the majority of the members of the full court that in view of the gravity of the situation, the CJP may hold a meeting with the Prime Minister of Pakistan on the issues raised in the said letter, and the meeting was adjourned. The Prime Minister... یہ ذرا سے دیکھیے,
कम से कम कोई बात ये समझे, but there will be zero tolerance on the independence of the judiciary. कम से कम ये तो मैं इसको नहीं. अब हम क्या कर रहे हैं? अब हमें अपना काम तो करने देना. हो सकता है कोई और हमसे बेहतर काम करना जानता हो, मैं इसमें ये नहीं कहता हूं मैं अक्ल कुन हूं, अगर ये आप सिर्फ देखना है कि किस रफ्तार से काम हो रहा है. अब जो वकीलों के नुमाइंदे हैं, एक सुप्रीम कोर्ट बार एसोसिएशन है, वो है एसोसिएशन, सालाना इंतखाबात होते हैं उसमें, और एक है पाकिस्तान बार काउंसिल, 5 साल में होते हैं इंतखाबात, 5 साल में इंतखाब होते हैं. ठीक है, तो यही वो भी मेरे ख्याल में एक बहुत अहम, जिसको स्टेक होल्डर कहते हैं, पता नहीं इसका उर्दू तर्जुमा क्या होगा, स्टेक होल्डर हम इस्तेमाल करते हैं. मेरे ख्याल में वो सारी वकीलों की नुमाइंदगी कर रहे हैं सारे. ठीक है, हो सकता है आपके मुखालिफ भी हो, मगर इस वक्त वो आपके जमहूरी नुमाइंदे हैं, आपको पसंद हो या ना वो हैं. इसके बाद हम क्या करते हैं, तमाम जजेस की मीटिंग करते हैं. अब जरा ये बता दें कि पिछली फुल कोर्ट मीटिंग कब हुई थी? I think after you had assumed office, उस वक्त हुई थी एक, जब practice and procedure act was to be heard. I think before it, as far as I am aware, 18 इससे September. पहले मीटिंग हुई थी 18 सितंबर 2023 को. ये पहला दिन था कि जब मैं चीफ, वो तो इतवार के दिन था, तो वो वो वर्किंग डे नहीं था, तो पीर का दिन सबसे पहला काम किया फुल कोर्ट की मीटिंग की. और इससे पहले कब मीटिंग हुई थी? 4 साल पहले. I don't know about that. कहाँ थी सारी बार, कहाँ थे सारे वकील? मतलब मुझे नहीं समझ आ रहा. 4 साल फुल कोर्ट की मीटिंग नहीं हुई. मैं किसी पे उंगली नहीं उठा रहा हूं, मैं सिर्फ आपको एक फैक्ट बता रहा हूं. अहमियत, इंस्टीट्यूशन की अहमियत चीफ जस्टिस से नहीं होती है, इंस्टीट्यूशन की अहमियत तमाम जजेस से होती है, सिविल जज से लेकर के चीफ जस्टिस ऑफ पाकिस्तान तक. इंडिपेंडेंस ऑफ जुडिशरी पे किसी किस्म का कोई हमला होगा, हम सबसे पहले मैं आऊंगा, फिर यकीनन मेरे सारे साथी मेरे साथ खड़े होंगे इसमें. और इंटरफेरेंस हम कभी एक्सेप्ट नहीं करते हैं. ठीक है, तो इसकी अहमियत, मगर अगर किसी का कोई और एजेंडा है कि मैं ऐसे करूं, मैं वैसे करूं, फिर वो इंशाल्लाह या तो प्रेसिडेंट बन जाए सुप्रीम कोर्ट बार के, या चीफ जस्टिस बन जाएं, फिर वो अपनी मर्जी कर लें. ये जो प्रेशर जो आएगा ना, हम नहीं बर्दाश्त करेंगे प्रेशर इस तरह का. अब ये चीजें हम कर रहे हैं एडमिनिस्ट्रेटिवली. फुल कोर्ट एडमिनिस्ट्रेटिव फंक्शन अदा करती है, जुडिशियल फंक्शन नहीं अदा करती, आप हमसे बेहतर जानते हैं. एक एडमिनिस्ट्रेटिव बॉडी जो तमाम जजेस साहिबान थे मिले, और उस पर हमने यकीनन लंबी बात हुई होगी, क्योंकि तकरीबन इफ्तारी तक पहुंच गई थी मीटिंग 4 बजे से. तो ये फैसला हुआ कि एडमिनिस्ट्रेटिव हेड सुप्रीम कोर्ट का चीफ जस्टिस होता है, और अगला चीफ जस्टिस सीनियर मोस्ट जज भी होता है, तो उसको कंटिन्यूटी मिलना चाहिए कि हम लोग मिलें प्राइम मिनिस्टर से एडमिनिस्ट्रेटिवली, नॉट जुडिशियली. जरा फर्क, आइन में फर्क है चीजों के. किससे मिले? प्राइम मिनिस्टर से और लॉ मिनिस्टर से, यकीनन उनका ताल्लुक है लॉ से. और तीसरे आप खुद थे उस मीटिंग में, और हमारी तरफ से रजिस्ट्रार ऑफ द सुप्रीम कोर्ट, क्योंकि हम इसको ऑफिशियल मीटिंग, ऑफिशियल एडमिनिस्ट्रेटिव मीटिंग का दर्जा देना चाहते थे. कोई चेंबर में मीटिंग नहीं की, कोई घर में मीटिंग नहीं की, एक बाकायदा सुप्रीम कोर्ट के प्रेमिसेस में अक्रॉस द टेबल एग्जीक्यूटिव आपकी पेश हो रही है सामने, इसको इंतजामिया कहते हैं, और प्राइम मिनिस्टर एक हद तक मुकन्नना के भी हेड हुए, क्योंकि मेजॉरिटी वोट उनको सपोर्ट है, इसीलिए प्राइम मिनिस्टर हैं. और इस तरफ अदलिया की इंतजामिया बैठी हुई है एडमिनिस्ट्रेटिवली. तो ये मीटिंग हुई. अब आगे थोड़ा पढ़ते हैं जरा. The Prime Minister, accompanied by the Law Minister and Attorney General, met with the CJP, Senior Puisne Judge and Registrar of the Supreme Court at the Supreme Court at 2 p.m. today, 28 March 2024. अब जरा देखिए, रफ्तार देखिए. अगले दिन, और इसमें आपने भी बहुत अच्छा रोल अदा किया, फौरन आपने मीटिंग अरेंज की आपसे जब हमने रुजू किया.
تاخیر ایک دن کی بھی نہیں ہوئی, میرے خیال میں 24 گھنٹے کی بھی تاخیر نہیں ہوئی. میں آپ کو یہ بتا دینا چاہتا ہوں یہاں پہ کہ جب میں نے پرائم منسٹر سے شیئر کیا کہ آپ ملنا چاہتے ہیں تو انہوں نے کہا کہ جو بھی ارلیسٹ possible available time آپ کے لیے convenient ہو وہ اس وقت آ جائیں گے. And the following day after court hours at 2 p.m. the Prime Minister was here. اچھا اب اگلا پڑھ لیجئے, اور اگر آپ سمجھتے ہیں ہماری پریس ریلیز میں کوئی برعکس بات ہے کہ جو آپ ایکچولی نہیں ہوا وہ بھی آپ اس کی تردید کر دیجئے. The meeting lasted for about an hour and a half. The CJP clearly stated that interference by the executive in the affairs and judicial workings of judges will not be tolerated, and under no circumstances can independence of the judiciary be allowed to be compromised. He and the senior puisne judge stated that independence of judiciary is a foundational pillar that upholds the rule of law and a strong democracy. یہ صحیح ہے جی ٹھیک بات, ایسی بات. جی آگے پڑھیے. During the meeting, a proposal was made to constitute an inquiry commission under the Pakistan Commissions of Inquiry Act 2017, which should be headed by a retired judge of impeccable integrity to inquire into the matter. The Prime Minister undertook that a meeting of the Federal Cabinet will be called to seek their approval for the constitution of the said commission. The Prime Minister fully endorsed the views expressed by the CJP and senior puisne judge and further assured them that he will be taking other appropriate measures to ensure an independent judiciary, including issuance of directions to the relevant departments and initiating legislation in accordance with paragraph 53 of Suo Motu number 7 of 2017, the Faizabad Dharna judgment. Thereafter, in continuation of the last meeting, the CJP again called a full court meeting and briefed the judges on what had transpired at the meeting with the Prime Minister. یہ صحیح ہے جی ٹھیک ہے جی. اس میں کچھ آپ مزید کہنا چاہتے ہیں؟ My Lord, آپ نے اور آنریبل سینئر پیونی جج نے جو کنسرنز ریز کیے تھے اس پہ پرائم منسٹر نے آپ کو اپنے مکمل کوآپریشن کا اور جو اسسٹنس چاہیے آپ کو ایگزیکٹو برانچ سے اس ضمن میں وزیر اعظم نے آپ کو یقین دہانی کرائی تھی کہ وہ جیسے آپ کہیں گے اور جس طرح سے کہیں گے وہ ہوگی. ایک چیز جو یہاں پہ ہوئی وہ پاکستان کمیشنز آف انکوائری ایکٹ کے نیچے ایک کمیشن کا قیام تھا. میں اب وفاقی حکومت کی جانب سے میں یہ وضاحت بھی کرنا چاہتا ہوں اور یہ واضح بھی کرنا چاہتا ہوں کہ یہاں پہ وفاقی حکومت نے کسی بھی پوائنٹ پہ یہ نہیں کہا کہ وہ کسی ریٹائرڈ فیڈرل سیکرٹری کو یا کسی اور کو اس کمیشن کی سربراہی یا اس کو ایک ون مین کمیشن بنائیں گے. یہ پروپوزل آیا کہ ایک بہت اچھی ریپوٹیشن کے اور غیر جانبدار نان کنٹروورشل ایک کوئی ایسے جج ہوں سپریم کورٹ کے جس پہ کوئی انگلی نہ اٹھا سکے. پروپوزلز آئیں, سابق چیف جسٹس تصدق حسین جیلانی صاحب کے نام پر پھر کیبنٹ میں بحث ہوئی, مگر میں اس سے پہلے اس کی میں ڈیٹیل میں آپ کو میں لے جانا چاہتا ہوں کیونکہ یہ ضروری ہے کہ پچھلے 3-4 دن سے جو سوشل میڈیا پر اور جو میڈیا پر جو بات چیت ہو رہی ہے اس سے یہ تاثر دینے کی کوشش کی جا رہی ہے کہ شاید یہ ایگزیکٹو برانچ اپنا ہی کوئی کمیشن اپوائنٹ کر کے اور وہ جو انکوائری ہے وہ ایگزیکٹو برانچ کر رہی ہے. ایسا بالکل نہیں ہے. میرے وہ دوست جنہوں نے اس پہ بات کی ہے انہوں نے غالباً 2017 کا ایکٹ پڑھا نہیں ہے. جو جوڈیشل کمیشن جو انکوائری کمیشن اس کے نیچے بننا ہے 2017 کے ایکٹ کے نیچے, اس کے پاس اس سے زیادہ اختیارات ہیں جو آرڈر 26 CPC کے نیچے کمیشن بنتا ہے. اس کے پاس سول کورٹ کا اختیار ہے, اس کے پاس فوجداری عدالت کا اختیار ہے, اس کے پاس اسپیشل ٹیمز کانسٹیٹیوٹ کرنے کا اختیار ہے, اس کے پاس ہائی کورٹ کی کنٹیمپٹ کی پاورز ہے کیونکہ یہ ریٹائرڈ چیف جسٹس ہے تو ہائی کورٹ کی کنٹیمپٹ کی پاور ہے. یہ ساری جو پروسیڈنگز ہوتی ہیں یہ جوڈیشل پروسیڈنگز ہوں گی. قانون پابند کرتا ہے تمام وفاقی اور صوبائی حکومت کے اداروں کو کہ وہ اس کمیشن کی معاونت کریں گے, اور وفاقی حکومت کو پابند کرتا ہے کہ وہ جو بھی مدد فراہم کرنی ہے اور جو بھی کمیشن کی ریکوائرمنٹس ہوں گی وہ فراہم کرے گا, پرووائڈ کرے گی. تو یہ بات کہنا کہ وفاقی حکومت نے یہ عدلیہ کی آزادی سے متعلق ایک بہت ہی اہم اور ایک سنجیدہ اور جو ہمارے کانسٹیٹیوشن کا بیسک سٹرکچر ہے اس سے متعلق انکوائری یا انویسٹیگیشن کے لیے وہ وفاقی حکومت نے خود ہی یہ اپنے آپ میں تفویض کر لیا. ایسا بالکل نہیں تھا. اور یہ بھی میرے خیال میں آپ بتا دیں کہ جو نام تجویز ہوئے تھے وہ ہم نے تجویز کیے تھے. 2 نام آپ نے تجویز کیے تھے, اب میں نام بتا دیتا ہوں. سابق چیف جسٹس ناصر الملک اور سابق چیف جسٹس تصدق حسین جیلانی کے نام تجویز ہوئے تھے آپ کی طرف سے, اور ہم نے آپ سے کہا تھا میٹنگ میں کہ یہ نام آپ ہی تجویز کریں.
یہ نام آئے. 28 تاریخ کو یہ میٹنگ ہوئی سر یہاں 2 بجے. یہاں سے جب ہم گئے تو پرائم منسٹر نے اگلے دن کیبنٹ میٹنگ کال کی. کچھ وزراء موجود نہیں تھے یہاں پہ کابینہ کے ممبر, تو وہ اگلے دن جمعے کو یہ میٹنگ نہیں ہو سکی 29 تاریخ کو. تو یہ ہفتے والے دن 12 بجے پھر یہ میٹنگ رکھی گئی, اور پھر یہ بھی سوچا گیا کہ اس سارے عمل میں جو جن ناموں پہ تجویز آئی ہے آپ کی طرف سے, ان سے بھی بات کر لی جائے کابینہ میں معاملہ لے جانے سے, یا ان کا نام کابینہ میں زیر بحث لانے سے پہلے. وزیر قانون 29 تاریخ کو جمعے کی شام کو لاہور میں سابق چیف جسٹس تصدق حسین جیلانی سے ملے, اور ان سے کہا کہ یہ ایک انکوائری کمیشن فیڈرل گورنمنٹ جو ہے یہ بنانے جا رہی ہے, اور آپ کی جو نام ہے وہ ہمیں عدلیہ سے, سپریم کورٹ سے آپ کا نام آیا ہے, اور ہمیں وفاقی حکومت کو بالکل کوئی اعتراض نہیں ہے, اور ہمیں خوشی ہوگی کہ اگر آپ اس کمیشن کو آپ چلائیں. انہوں نے کہا کہ آپ جب یہ ٹی او آرز اب آپ فائنل کر لیں, یا جب ٹی او آرز بن جائیں تو آپ وہ مجھ سے شیئر کریں, میں وہ ٹی او آرز دیکھوں گا اور پھر میں آپ کو اپنا جواب آپ کو دوں گا. اگلے دن 12 بجے کابینہ کی میٹنگ ہوئی, اور اس میں بحث کے بعد اس میں پھر یہ طے ہوا کہ تصدق جیلانی صاحب ہی موضوع ہیں. ٹی او آرز بنے, جو سمری آئی وہ ٹی او آرز بنے, اس پہ بحث ہوئی, اور پھر جب کابینہ نے یہ فیصلہ کر لیا کہ یہ اس کو اپروو کرنے کا, تو وزیر اعظم نے پھر کہا کہ اس کو آپ اناؤنس کرنے سے پہلے, فائنل اپروول سے پہلے, وزیر اعظم نے کہا کہ یہ وزیر قانون کو کہا کہ آپ ایک دفعہ پھر سابق چیف جسٹس تصدق حسین جیلانی سے بات کریں, اور ان سے یہ شیئر کریں, اور ان سے فارمل کنسنٹ لیں. 2 بجے کا وقت تھا, 2 بجے کے قریب کابینہ کی میٹنگ ختم ہوئی, اور پھر وزیر قانون نے ان سے بات کی. اس بات میں ان کو ٹی او آرز بتائے گئے, اور ان کا ایک سوال تھا کہ اس کے اندر ایک ایسی پروویژن بھی ہونی چاہیے کہ کمیشن اگر کسی بھی معاملے کو مناسب سمجھے جو اس خط سے اور ان الزامات سے جڑا ہو, تو وہ اس کی بھی تحقیق کر سکے. تو ان کو پھر بتایا کہ اس کے اندر وہ ایک جنرل پاور ہے آپ کے پاس کہ جی جتنے بھی انسلری یا انسیڈنٹل میٹرز ہیں جو آپ مناسب سمجھیں گے ایز کمیشن, جو بھی کمیشن مناسب سمجھے گا وہ اس کی بھی تحقیق کر سکتا ہے. یہ ان کو بتایا گیا, اور پھر وہاں پہ یہ ڈسکشن ہوئی کہ کمیشن جو ہے وہ کہاں بیٹھ کر کام کرے گا. تو اس پہ اتفاق ہوا کہ فیڈرل شریعت کورٹ کی بلڈنگ جو ہے وہاں پہ مناسب فیسلٹیز ہیں, آپ وہاں پہ بیٹھ کے کر سکتے ہیں. اور پھر جو بھی سیکریٹریل سپورٹ ان کو چاہیے اس کے اوپر بات ہوئی, اور انہوں نے ان ٹی او آرز پہ اتفاق کیا. یہ تھی سر ہفتے والے دن تقریباً 2:30 بجے کی بات. اس کے بعد پھر جو کچھ ہوا, he is a gentleman through and through. His entire judicial career speaks for it. مگر اس کے بعد جو یہ تاثر آنا شروع ہوا کہ یہ شاید ایک وفاقی حکومت کا بنایا ہوا کمیشن ہے, اور شاید وفاقی حکومت جو ہے یہ اس کمیشن کو میرے خیال میں ان پہ کچھ ذاتی حملے بھی شروع ہو گئے. تو سر میں ایسا ماحول بنایا گیا کہ کون شریف آدمی یہ خدمت ہے, کیونکہ اس میں تو کوئی ایسی آمدن تو نہیں ہے, یہ خدمت کون کرے گا. اگر آپ ایک فارمر چیف جسٹس جو کل پرسوں والے نہیں ہیں, تو شاید آپ اس پہ لوگوں کی اپنی اپنی رائے ہے, کافی عرصہ گزر چکا ہے ان کو. تو ایسے ہی ہم نے نام تجویز کیے جس پہ کم سے کم, لوگ تو ہر چیز پہ بھی انگلی اٹھا سکتے ہیں, کہ کم سے کم انگلی اٹھی جائے. اور مگر یقیناً پھر ایک تو یہ جو ہم کہتے ہیں نا پریشر, میرے خیال میں ایک پریشر یہ جو اب کیا کہنا چاہیے سوشل میڈیا سے, مطلب عجیب عجیب باتیں ان کے متعلق ہوئی. مجھے شرمندگی ہوئی, مجھے افسوس ہوا کہ میں نے ان کو بلکہ ہم دونوں نے ان کا نام دے کر کے ان کے اوپر یہ لوگوں نے الزامات اور عجیب عجیب باتیں شروع کر دی. یہ کیا کوئی مہذب معاشرے میں ایسی باتیں ہوتی ہیں؟ مجھے سمجھ نہیں آ رہا ہے ہم جا کس طرف رہے ہیں. کہ ہم اسٹریٹ وے ہم نے فیصلہ کر لیا ہے, ہم نے برباد کرنا ہے اس ملک کو, اس نیشن کو. بھئی ایک شریف, اگر آپ کو کوئی اختلاف ہے تحریری طور پہ آپ لکھ سکتے تھے. کسی وکیل کو اختلاف ہے وہ اپنے ریپرزینٹیٹیو باڈی سپریم کورٹ بار ایسوسیشن کو لکھے, چیف جسٹس کو لکھے کہ بھئی یہ مناسب نہیں کیونکہ یہ وجوہات ہیں. سرکار کو لکھ سکتے ہیں کہ نہیں.
تو یہ حملہ کرنا کسی پہ، بس ابھی کوئی شریف آدمی ہو تو جواب نہیں دیں گے. ہر شریف آدمی کہے گا بھائی شکریہ بہت بہت، آپ ہی سنبھالو، میں تو چلا ادھر سے. یہی ہوا، انہوں نے انکار کر دیا. میں ایک چیز ایڈ کرنا چاہتا ہوں یہاں پہ کہ جو عدلیہ کی آزادی ہے، عدلیہ کی آزادی آپ کے اپنے فیصلے، شرف فریدی انہوں نے انکار کر دیا نا رائٹنگ میں. جی یہ خط ہے آپ کے پاس ان کا؟ جی ہے سر. جی سر یہ آپ کے پاس ہے؟ مجھے دیکھیں ابھی مجھے آفیشیلی نہیں آیا، آپ ہی کو آیا. آپ ہی پرائم منسٹر کو ایڈریس کیا سر. جی. Subject, the One-Man Inquiry Commission. This is dated 1st of April 2024. I refer to the Cabinet meeting dated 30th March 2024, in terms of which I have been appointed to head the One-Man Inquiry Commission to inquire into the allegations leveled by the 6 judges of the Islamabad High Court in their letter dated 25th March 2024. I thank you and the Cabinet for reposing confidence in me to head the Commission. I'm also grateful to the Honorable Chief Justice of Pakistan, Mr. Qazi Faiz Isa, as also the Senior Puni, Mr. Justice Syed Mansoor Ali Shah, for expressing confidence in me. I've gone through the aforestated letter of the 6 judges and the terms of reference approved by the Cabinet, as well as the relevant constitutional provision, Article 209. Since the letter is addressed to the members of Supreme Judicial Council and its chairman, the Chief Justice of Pakistan, it would be violative of judicial propriety for me to inquire into a matter which may fall within the jurisdiction of a constitutional body, which is the Supreme Judicial Council or the Supreme Court itself. I'm also of the view that the terms of... میں صرف یہ ایڈ کر لوں، اس میں 2 رائے نہیں ہو سکتی ہیں. جی. I'm also of the view that the terms of reference for inquiry are strictly not germane to the subject matter of the letter dated 25/3/2024, wherein the 6 honorable judges inter alia stated that we are writing to seek guidance from the Supreme Judicial Council, SJC, with regard to the duty of a judge to report and respond to actions on part of members of the executive, including operatives of intelligence agencies, that seek to interfere with discharge of his/her official functions and qualify as intimidation, as well as the duty to report any such actions that come to his/her attention in relation to colleagues and/or members of the courts that the High Court supervises. Towards the end of the request made in the letter is for an institutional consultation in terms of the mechanism suggested in the said letter. Though the letter in question may not strictly fall within the parameters of Article 209 of the Constitution, but the Honorable Chief Justice of Pakistan, being a pater familias, may address and resolve the issue raised in the letter at the institutional level. For the aforesaid reasons, I recuse myself to head the commission and proceed with the inquiry. انہوں نے تو مجھے اختیار دیا، مگر میں ذرا جمہوریت میں یقین رکھتا ہوں، تو میں نے اپنا کوئی اس میں اختیار استعمال نہیں کیا. میں نے مشاورت ہر موقع پہ مشاورت کی ہے. اور بلکہ یہ بھی آپ کو کہتے چلوں کہ جب ہم اسلام آباد ہائی کورٹ کے تمام ججز اور چیف جسٹس سے ملے، جس میں اور جسٹس منصور علی شاہ صاحب موجود تھے، تو انہوں نے ہمیں کہا کہ جو آپ، کیونکہ منصور علی شاہ صاحب نے یہ بات اٹھائی کہ آپ نے تو خط تحریر کیا ہے سپریم جوڈیشل کاؤنسل کو، ہم تو صرف 2 ممبران ہیں اس کے، ہم سپریم جوڈیشل کاؤنسل تو نہیں ہیں. تو انہوں نے کہا کہ جی جو آپ 2 بہتر سمجھیں وہ کیجیے. یہی بات ہوئی تھی نا، تو یہ بات ہوئی تھی. بہرحال اب وہ ہر کوئی طریقہ کار، کوئی بہتر طریقہ کار بھی کہہ سکتا ہے جو اپنی سمجھ میں آئی، عقل میں آئی. تو ہم نے کہا کہ اس میں اب آ جائیں ذرا خط پہ. 2 چیزیں تھی جی، خط پہ میں آنا چاہ رہا تھا. 2 چیزیں تھیں. ایک وہ پارٹ ہے جو جسٹس جیلانی نے اپنے اس ریکیوزل لیٹر میں نہیں، میں اس میں ایک بات کر رہا ہوں کہ ایک انہوں نے جو سپریم جوڈیشل کاؤنسل کو ایڈریس کیا اس خط میں، ایک ہے جہاں پہ براہ راست وفاقی حکومت کو یا ایگزیکٹو کو الج کیا ہے. سو یہ 2 پارٹ تھے. ہمارے سامنے جو تھا، ہم تو اس پارٹ کو دیکھ کر انکوائری کمیشن کی ہم نے پروپوزل دی تھی. جہاں تک جو میٹر ہے سپریم جوڈیشل کاؤنسل کا، وہ آپ کا پریروگیٹو ہے، وہ اس کاؤنسل کا، وہ کانسٹیٹیوشنل باڈی ہے. یہ تاثر کہ کہیں سپریم کورٹ نے اپنے اختیارات
یا حکومت کو دے دیے یا کوئی کمیشن کو دے دیے، یہ تاثر تو میرے خیال میں بالکل غلط، بے بنیاد، اس کے کوئی حیثیت ہے ہی نہیں، بالکل بنیاد ہی نہیں ہے اس بات کی، کیونکہ ہمارے جو پاورز ہیں وہ ایک، اب دیکھیں ذرا سی اب آئین پہ تھوڑی بات کر لیتے ہیں، کیونکہ آئین ہم نے پڑھنا ہی چھوڑ دیا ہے، اور میرے خیال میں یہ بہت اچھی بات ہے کہ اس کے ذریعے پوری عوام کو آئین کے متعلق بھی باتیں پتہ چلیں گی۔ سپریم کورٹ ایک عدالت ہے، ذرا اس کی ذرا آئین کی کتاب اٹھا لیں آپ 2 سیکنڈ کی، ہے آپ کے پاس؟ سپریم کورٹ کا کہاں ذکر آتا ہے؟ Article 176, sir. 175 پڑھنے پہلے۔ 175 is appointment. Well, 175 is generally the courts. وہی پڑھیے نا۔ 1. There shall be a Supreme Court of Pakistan, a High Court for each province, and a High Court for the Islamabad Capital Territory, and such other courts as may be established by law. اب دوسرا پڑھ لیجیے۔ No court shall have any jurisdiction save as is or may be conferred on it by the Constitution or under any law. اس میں 2 شکیں ہیں، ہم ہر کام نہیں کر سکتے۔ اب آ جائیے سپریم کورٹ کے اختیارات، میرے خیال میں 184 سے شروع ہوتے ہیں۔ جی سر۔ پہلا ہے اوریجنل، جی اوریجنل between the governments and then یہ جیسے آج جو ہے اوریجنل ہے، جی اوریجنل ہے، آپ کی رائے بعد میں پوچھتے ہیں۔ دوسرا ہے 185 اپیلیٹ ہے، صحیح جی صحیح۔ پھر 186 ہے ایڈوائزری، پھر ہے 186 اے ٹرانسفر، جی پھر ہے 188 ریویو۔ جی یہی ہمارے جوریزکشن ہیں سارے، یہی ہے سر، اس کے علاوہ تو ہمارا جوریزکشن نہیں ہے۔ نہیں، میں جب سے چیف جسٹس بنا ہوں، بلکہ شاید پہلے بھی، ہمیشہ یہ کہتا ہوں ہر ادارے کو اپنے آئینی حدود میں رہ کے کام کرنا چاہیے۔ یہ ادارہ شاید تجاوز کرا ہو پہلے، مگر میری تو ہمیشہ یہی ہے کہ ہر ادارہ اپنے حدود میں رہ کے بات کام کرے۔ اب ہمارے پاس آئین میں کہیں کمیشن بنانے کا اختیار نہیں ہے، بنے ہیں کمیشن سپریم کورٹ نے، مگر آئینی اختیار نہیں ہے۔ یہ اختیار پارلیمان نے فیڈرل گورنمنٹ کو دے دیا ہے۔ آپ کا کون سا قانون ہے انکوائری والا؟ پاکستان کمیشن آف انکوائری ایکٹ 2017 سر، اور ہر صوبے کو بھی دیا ہوا ہے، ان کے قانون دوسرے ہیں۔ تو اب ہم نے دوبارہ پڑھی آرٹیکل 2، سب آرٹیکل 2 175 کا۔ No court shall have any jurisdiction save as is or may be conferred on it by the Constitution or by or under any law. ٹھیک ہے، تو میری سمجھ سے، ہو سکتا ہے میری سمجھ غلط ہے، مگر صرف وضاحت کرنا چاہتا ہوں کہ کمیشن اختیار ہے سرکار کا بنانے کا۔ ہم نے مشورہ کیا اس پہ، آپ نے ہم سے مشورہ کیا، ہم نے نام دیے اور یہ بھی کہا کہ ٹی او آر ایسے اپنی مرضی کے آپ ٹی او آر نہ بنا دیجئے جس سے آپ کوئی پری کنسیوڈ راستے پہ یا نتیجے پہ پہنچنا چاہتے ہیں، ایسا ہو کہ اصل معنیوں میں کمیشن نظر آئے اور کام اس کا ہو۔ تو یہ اختیار ہمارے ہیں۔ اب آ جاتے ہیں میرے خیال میں 6 جو ججز ہیں ان کے خط پہ، اگر آپ کوئی اور بات کرنا چاہتے ہیں یا اس پہ ہی آ جاتے ہیں خط پہ۔ لارڈ خط پہ آ جاتے ہیں، بٹ میں کچھ گزارشات رکھنا چاہتا ہوں آپ کے سامنے، اور وہ ہم خط پہ آنے سے پہلے ان کو ذرا میں چاہتا تھا کہ میں وہ آپ سے کچھ اپنی معروضات آپ کے سامنے رکھوں۔ مائی لارڈ، عدلیہ کی آزادی بحیثیت وکیل، بحیثیت اٹارنی جنرل اور بحیثیت فیڈرل گورنمنٹ کے وکیل کے، اور میں یہ فیڈرل گورنمنٹ کے بہاف پر کہہ رہا ہوں، آپ کے ساتھ میٹنگ میں پرائم منسٹر نے یہ بات کہی بھی تھی، اور میں یہاں بھی آپ کے توسط سے یہ کہنا چاہتا ہوں کہ عدلیہ کی آزادی کے اوپر فیڈرل گورنمنٹ کسی بھی قسم کا کوئی کمپرومائز کرنے کو تیار نہیں ہے۔ عدلیہ کی آزادی، آپ کے کچھ فیصلے، شرف فریدی، عزیز اللہ میمن، الجہاد، محرم علی، شیخ لیاقت حسین اسفنجار ولی، پھر ایک وکلا کی تحریک چلی، اور یہ بہت کوششوں سے حاصل ہوئی، مگر آپ یہ بھی یاد رکھیں گے کہ یہیں سے، اسی عدالت سے جے آئی ٹیز بھی بنی،
मॉनिटरिंग जजेस भी अपॉइंट हुए जो आर्टिकल 203 की खिलाफ वर्जी में थी, और फिर उसके बाद 2017 और 2021 तक जो कुछ होता रहा वो किसी के सामने, सबके सामने है, मैं उस पर मजीद कोई बात करना नहीं चाहता, मगर मैं ये याद जरूर कराना चाहता हूं कि ये सब कुछ होता रहा है यहाँ पे। और फिर मैं एक और बात करना चाहता हूं, वो शायद आपको बहुत मुनासिब ना लगे मगर करनी जरूरी है। आपसे मुराद मेरी आपसे, माय लॉर्ड द चीफ जस्टिस, आपको एक शख्स, सीट बेल्ट बांध लो आपको एक शख्स मिर्जा इफ्तिखार ने कत्ल की धमकियां दी, वो वीडियो रिकॉर्डिंग थी जो सर्कुलेट हुई, मेरी बात छोड़ दें। मैं नहीं, मुझे इस पे करने दें बात, ये जरूरी है बात, ये बात करना इसलिए जरूरी है कि आज जब हम इस खत को देख रहे हैं तो हम ये सारी तारीख को भी देखेंगे और फिर हम उसके ऊपर देखेंगे कि रिस्पेक्टिव इंस्टीट्यूशनल रिस्पॉन्सेज क्या थे, उस वक्त की हुकूमत के क्या थे, आज की हुकूमत के क्या है, उस वक्त की सुप्रीम कोर्ट के क्या थे और आज की सुप्रीम कोर्ट के क्या है, फिर हम ये देखेंगे सर। इसलिए मुझे ये बात प्लीज करना है। आपकी अहलिया मिसेज ईसा FIR दर्ज कराने गई, FIR दर्ज नहीं होती थी, वफाकी हुकूमत ने वो मामला रेफर किया FIA को, जिसने उसमें से दहशतगर्दी की दफात मिन्हा करके उसको पीका के नीचे उस FIR को दर्ज किया। मिसेज ईसा ने 161 का ज़ाब्ता फौजदारी का बयान रिकॉर्ड कराया, जिसमें उन्होंने 2 अफराद को, मिर्जा शहजाद अकबर जो उस वक्त वफाकी मुशीर दाखिला थे और लेफ्टिनेंट जनरल फैज हमीद को जो उस वक्त DG ISI थे, उन दोनों को उन्होंने मेंशन किया उस बयान में। मगर क्या हुआ, कोई एक्शन नहीं हुआ वफाकी हुकूमत की तरफ से। उस वक्त सुप्रीम कोर्ट ने कंटेम्प्ट ऑफ कोर्ट की प्रोसीडिंग्स इनिशिएट किए इस शख्स के खिलाफ, मिर्जा इफ्तिखार के खिलाफ, चार्ज फ्रेम किया, मगर उसके बाद कुछ नहीं हुआ। इस सारे अरसे में 2 चीफ जस्टिस साहिबान रिटायर हो गए। तो मैं ये आपको ये जरूर बताना चाहता हूं कि जब आप किसी भी हुकूमत का कंडक्ट देखेंगे तो आप ये भी देखेंगे कि इस वक्त की जो वफाकी हुकूमत है उसने, आपने कहा within 24 hours, less than 24 hours, प्राइम मिनिस्टर वाज हियर, उन्होंने उस वक्त भी आपको अपने मुकम्मल ताउन का यकीन दिलाया और आज भी वफाकी हुकूमत की पोजीशन यही है। हमने इंक्वायरी कमीशन बनाया सिर्फ इस हद तक बनाया कि वो वफाकी हुकूमत, कानून कहता है कि वफाकी हुकूमत ने उसको मंजूर करना है। उसके जो TORs थे और जिन्होंने कमीशन हेड करना था और जो कानून खुद है, वो किसी भी तरह से वफाकी हुकूमत को किसी भी अमल में मदाखलत की इजाजत नहीं देता और ना ही वफाकी हुकूमत का ऐसा कोई इरादा था ना है। अब जो इस खत के मंदरजात हैं उस पर जाहिर है मैं बात नहीं कर सकता, मगर जो हमारे ज़हन में था 2 चीजें थी। एक ये था कि ये वाकयात ऐसे हैं जो कुछ अरसा पुराने, कुछ तकरीबन साल हो गया है, 11 महीने हो गए। ये ऐसे वाकयात हैं जिस पे शवाहिद को कलेक्ट करना होगा, गवाहों के बयानात की जो है वो भी रिकॉर्ड करने होंगे। तो हमारी समझ में जो बात आई वो आई कि ये एक इंक्वायरी कमीशन है जिसको कानून ये सब इख्तियारात तफवीज करता है, तो वो ये काम कर सकेगा और उसकी सरबराही एक साबिक चीफ जस्टिस ऑफ पाकिस्तान को करनी चाहिए, जो आपकी तरफ से आया। हमने उसको बिल्कुल कोई किसी किस्म की हमने उससे कोई दो राय नहीं थी और वफाकी हुकूमत ने उसको कबूल किया, उसको मंजूर किया। तो मैं आपको अभी ये कहना चाहता हूं कि हमारी आज भी वफाकी हुकूमत की पोजीशन यही है कि जो भी तावन और जिस किस्म की मावनत आपको चाहिए इस मैटर को रिजॉल्व करने के लिए, वो हम मुहैया करेंगे। मगर एक बात आप काइंडली सर, आई विल जस्ट फिनिश। एक बात, एक तरफ अदलिया की आजादी है जो आइन का बुनियादी सुतून है, मगर दूसरी तरफ एग्जीक्यूटिव की क्रेडिबिलिटी भी है, वो भी एट स्टेक है। तो आप जब इस मामले को आगे बढ़ाते हैं और जो बढ़ना चाहिए, तो उसमें आप इसको भी मद्देनजर रखेंगे कि इसमें एक स्पेसिफिक ये बात है कि जी कोई कंटिन्यूइंग पॉलिसी है फेडरल गवर्नमेंट की इंटिमिडेट करनी। मैं उसको रिजेक्ट करता, मैं उस बात को नफी करता हूं, तरदीद करता हूं। वफाकी काबीना ने भी की है कि ये वफाकी हुकूमत ऐसा कोई भी अमल नहीं करेगी जिससे अदलिया की आजादी किसी भी तरह से मुतासिर हो, और हम हर उस मामले में आपको सपोर्ट करेंगे
اور آپ کی معاونت کریں گے جو اس بات کو انشور کرنے کے لیے ہو کہ عدلیہ آزاد رہے، کیونکہ عدلیہ کی آزادی اس ریاست اور ان شہریوں کے حقوق کے لیے، اور اس ریاست اور شہریوں کے مابین یہ جو سماجی معاہدہ ہے اس کو برقرار، اس کے توازن کو برقرار رکھنے کے لیے آپ کی آزادی ضروری ہے. تو یہ میری کچھ گزارشات تھیں سر. خط کی طرف آئیے ذرا سر. سر تو میں نے اس خط کو کئی دفعہ پڑھا ہے، تو اور اس کو یہ نہ سمجھیں کہ ہم کسی طرح سے ہم اس کو پوری سیریسنس سے لے رہے ہیں اس خط کو، مگر اس خط کے کئی پہلو ہیں جو مجھے سمجھ آئے ہیں. پہلی بات تو یہ وضاحت کر دوں کہ یہ سپریم جوڈیشل کاؤنسل کو ایڈریس ہے. میں صرف اس کا رکن چیئرمین ہوں، اور میرے ساتھی جو میرے سیدھے آپ پہ بیٹھے ہیں ان کے ممبر ہیں، مگر 3 اور بھی، ایک اور جج سپریم کورٹ کے اور 2 سینئر چیف جسٹسز ہوتے ہیں. تو میں جیلانی صاحب کی بات سے بالکل اگری کرتا ہوں کہ سپریم جوڈیشل کاؤنسل کا دائرہ اختیار جو ہے وہ آئین میں لکھا ہوا ہے. وہ آئین کی شک ہے، ذرا وہ بھی دیکھ لیتے ہیں، ساتھ ساتھ چلتے ہیں، کیونکہ اس خط میں ایک طرح سپریم جوڈیشل کاؤنسل کا ذکر ہے. جو معاملہ ہم جیلانی صاحب کو بالکل نہیں بھیجنا چاہتے تھے، نہ بھیجا گیا تھا، 209 شک ہے نا سر. یہ اب اس کے جو اختیارات ہیں وہ اس کی 5 اور اس کی 6 میں آتے ہیں. یہ کام ہے سپریم جوڈیشل کاؤنسل کا، ذرا پڑھ دیں. If on information from any source, the council or the president is of the opinion that a judge of the Supreme Court or of a high court, A, may be incapable of properly performing the duties of his office by reason of physical or mental incapacity, or B, may have been guilty of misconduct, the president shall direct the council to, or the council may on its own motion inquire into the matter. 6 بھی پڑھ لیجیے. If after inquiring into the matter, the council reports to the president that it is of the opinion, A, that the judge is incapable of performing the duties of his office or has been guilty of misconduct, and B, that he should be removed from office, the president may remove the judge from office. 8. 7 بھی پڑھ لیں. Ji, 7 pad. A judge of the Supreme Court or of a high court shall not be removed from office except as provided by this article. 8. The council shall issue a code of conduct to be observed by judges of the Supreme Court and of the high courts. اب ایک مشہور زمانہ کیس جسٹس شوکت صدیقی کا کیس تھا، اس کا بھی تذکرہ اس خط میں ہے، جن کو سپریم جوڈیشل کاؤنسل نے اپنے عہدے سے ہٹایا تھا کہ انہوں نے کچھ الزامات لگائے تھے اور ایک تقریر کی تھی. سپریم کورٹ، اب وہ سپریم جوڈیشل کاؤنسل ایک الگ ادارہ ہے، سپریم کورٹ بیٹھی اور اس نے کہا کہ یہ فیصلہ سسٹینیبل نہیں ہے، کیونکہ ان کو اپنا موقف ثابت کرنے کا موقع نہیں ملا. اور پھر آپ ججمنٹ پڑھ لیجئے گا، وہ حال ہی میں ریلیز ہوا ہے. تو ایک حد تک تو میرے حساب سے یہ فیصلہ سپورٹ کرتا ہے جو جج صاحبان نے کہا ہے کہ اگر وہ ایسی بات کریں تو ان کو کوئی خطرہ نہیں ہونا چاہیے کہ بھی وہ ان پہ تو کوئی نہیں الٹا شکایت کریں، الٹا ہی ان کے گلے آ کے پڑ جائے. تو اس سپریم کورٹ کے فیصلے نے یہ، اگر کسی کے ذہن میں یہ شک شبہ تھا، اس کو تو دور کر دیا ہے کہ ایسا بالکل نہیں ہو سکتا ہے. سپریم جوڈیشل کاؤنسل اگر کوئی جج کہے گا، اس کی سنوائی کے بغیر آگے نہیں بڑھے گی. تو یہ تو میرے خیال میں ایک پازیٹیو سٹیپ ہے ٹورڈز انڈیپینڈنس آف دا جوڈیشری ایز اے جج. پریشر آپ کو کولیگ سے بھی آتا ہے، پریشر آپ کو فیملی ممبر سے بھی آ سکتا ہے، پریشر آپ کو دوستوں سے بھی آ سکتا ہے، میرا کیس ہے ذرا خیال رکھنا، دیکھ لینا. پریشر آپ کو اپنے بچوں سے بھی آ سکتا ہے، پریشر آپ کو ہر جگہ سے آ سکتا ہے. آپ کو ورٹیکل پریشر، جس کو ہم کیا کہیں گے، عمودی ورٹیکل، اور یعنی کہ اوپر سے نیچے، یعنی کہ میں اگر کسی سول جج کو فون کروں
Yeah. तो वो वर्टिकल प्रेशर होगा ना, नेचुरली वो सोचा चीफ जस्टिस कह रहा है ये भी प्रेशर हो जाएगा, ये भी गलत है, या फिर हॉरिजॉन्टल या उफक्ती प्रेशर, आपके दोस्त अटॉर्नी जनरल, आपकी उर्दू बहुत लॉ अच्छी है, मिनिस्टर हामिद खान साहब बुरा ना माने खान साहब, फोन करें ये बहुत गरीब बच्चा है, ये मेरा दोस्त है, जरा ख्याल रखिएगा, तो ये भी एक प्रेशर ही आप इसको। फिर एक नई जो वबा फैली हुई है सोशल मीडिया, ये भी ज़हन में अगर आप इसको प्रेशर लेने ढलान वाला प्रेशर है, ये इनके बीच में है जो डाउनवर्ड है। तो ये सारी चीजें देखें, आप एक तरह से हमने उस बात को जो पहले खतरात थे शायद उस केस ने दूर कर दी हों। तो एक तो ये पहलू है, अगर आप देखें पहला पैराग्राफ जो खत का है वो सुप्रीम जुडिशल काउंसिल की बात कर रहा है जी, ये फिर दूसरा पैराग्राफ है वो शौकत सिद्दीकी जजमेंट की बात कर रहा है, ठीक है, और तीसरा भी यही कर रहा है, चौथा भी यही है कर रहा है, ठीक है। छठा, अब पांचवें में जी ये जरा पढ़ दें। We support Justice Siddiqui's request to investigate the allegations made by him and request that the scope of such investigation be expanded to determine whether such interference in relation to the administrative functions of IHC, including composition of benches and marking of cases and judicial proceedings of the courts that IHC supervises. The scope of such investigation be expanded. हमने कोई investigation नहीं किया था, ठीक है, तो ये जरा सिर्फ वजाहत करना चाह रहा था। अब ये पांचवा भी ये बात हो रही है। अब छठे पे आ जाइए जी। We believe it is imperative to inquire into and determine whether there exists a continuing policy on part of the executive branch of the state. ये दो लफ्ज देखिए, inquire into and determine. ये आ गया जिलानी साहब का कमीशन। अब इंक्वायर इनटू कौन करे, या पुलिस करे या एफआईए करे, और आपके कौन से इदारे हैं, यही तो इन्वेस्टिगेशन एजेंसी, या नैब होगी शायद तीसरी, आई डोंट नो, यही होते हैं इन्वेस्टिगेटिंग आर्म चाहिए। तो हम ये तो नहीं चाहते हैं कि ये इदारे करें, हम चाहते हैं कि कोई बहुत मोतबर शख्स जिनको कानून का हर पहलू पता है और जो नज़ाकत भी समझते हैं जजेस की, कि पर्दा भी रखें और कैसे डील करें, ये अब इनकी मेरे ख्याल में इंक्वायर इनटू एंड डिटरमिन, अब ये कैसे किया जाएगा मुझे और बेहतर, मैं आपके सामने अगर आप इजाजत दें तो कमीशन ऑफ इंक्वायरी एक्ट की कुछ नहीं, ये जरा सा सेक्शन पढ़ भी दूंगा। अच्छा जी, अब इसके बाद उन्होंने एग्जांपल्स दिए हैं जी मुख्तलिफ, ठीक है। अब कुछ एग्जांपल्स जो हैं जरा उसमें जनरलाइज्ड हैं, यकीनन वो भी बेहतर समझते थे कि किसी पे ऐसी एलिगेशन ना लग जाए जब तक इंक्वायरी ना हो, क्योंकि लफ्ज इस्तेमाल कर रहे हैं इम्पेरेटिव टू इंक्वायर इनटू एंड डिटरमिन, तो क्योंकि कुछ जनरल बातें हुई हैं तो वो भी शायद लोगों का नाम वो भी समझते हैं, आखिर हमारे बहुत काबिल जजेस हैं, तो उन्होंने भी जरा खुल के बात नहीं की मगर इशारा कर दिए हैं, ठीक है। तो अब किसी का उन्होंने नाम नहीं लिया है, कहीं लिखा है ब्रदर इन लॉ, कहीं लिखा है सम जज, ठीक है। तो ये बातें चल रही हैं आगे। अब पर इसके डी पे आ जाएं, ये पावर हमारे पास नहीं है, उनका अपना पावर है कि अप्रोप्रिएट कंटेम्प्ट प्रोसीडिंग्स भी इनिशिएटेड, ठीक है। हमने ये कभी किसी जज को नहीं मना किया है, किसी के खिलाफ भी अगर उनके काम में मुदाखलत करें यकीनन कंटेम्प्ट प्रोसीडिंग्स करें। कंटेम्प्ट की शिक पढ़ दीजिए, आइन की कौन सी है, आर्टिकल 204 से, उसमें हमारी परमिशन की कोई जरूरत नहीं है, ना सुप्रीम जुडिशियल काउंसिल की ना ही सुप्रीम कोर्ट की। In this article, the court means the Supreme Court or a High Court. तो पढ़ दें पूरी शिक। जी, Article 204, Clause 1. In this article, court means the Supreme Court or a High Court. Clause 2, a court shall have power to punish any person who A, abuses, interferes with, or obstructs the process of the court in any way or disobeys any order of the court. B, scandalizes the court or otherwise does anything which tends to bring the court or a judge of the court into hatred, ridicule, or contempt. C, does anything which leads to prejudice the determination of a matter pending before the court. Or D, does any other thing which by law constitutes contempt of the court.
ठीक है, ये पावर, ये ताकत आइन देती है, कानून नहीं। तो कानून इसके बरक्स नहीं बन सकता है। अगर कानून बनाना भी चाहे बरक्स इसमें, वो सिर्फ रेगुलेट कर सकता है बाय कानून, सब आर्टिकल 3 कहता है, ठीक है, मगर इसको वाटर डाउन, इस पावर को नहीं किया जा सकता, इस पावर को कमजोर नहीं किया जा सकता है। मैं किसी और अदालत का कंटेम्प्ट ऑफ पावर इस्तेमाल नहीं कर सकता हूँ। अगर सिविल जज की कंटेम्प्ट हो रही है, उसके पास इख्तियार है। अगर डिस्ट्रिक्ट जज की पावर है तो उसकी हो रही है। ऐसी हाई कोर्ट की रेगुलेट बाय लॉ है, वो एक अलग बात है, मगर ये भी एक इख्तियार है जिसकी इन्होंने जिक्र भी की है, अप्रोप्रिएट टू इनिशिएट कंटेम्प्ट प्रोसीडिंग्स, क्लॉज डी में। अब अगला जो क्लॉज आता है, ये जरा पढ़ दें। जी। The judges of IHC deemed it appropriate to bring such matters to the attention of the Supreme Court. An appointment was sought with the Chief Justice of Pakistan. On 19 ये जरा वजाहत कर दें, मैं नहीं हूँ चीफ जस्टिस पाकिस्तान। जी। On 19/5/2023, 6 judges of IHC who were in attendance in office on that date, Chief Justice IHC was in Lahore and one judge was undergoing a minor surgery, met with the Chief Justice of Pakistan, which meeting was also attended by Justice Ijazul Ahsan. जरा इधर रुक जाइए। देखिए, मैं जो लोग चले गए उन पे मैं कोई उंगली उठाना नहीं चाहता हूँ, मैं सिर्फ एक फैक्ट बयान कर रहा हूँ। चीफ जस्टिस उस वक्त के थे उमर अता बंदियाल साहब, उनके सीनियर प्यूनी जज थे मैं, मेरे बाद थे सरदार तारिक मसूद साहब, ठीक है, आयराकी में। उसके बाद आता था नंबर जस्टिस एजाजुल एहसन का। ऐसे है। मैं इस मीटिंग में नहीं बैठा, ना सरदार साहब, ना हमें बताया गया, ना हमें बुलाया गया। आगे पढ़िए। The matter was brought to their attention and judges of the IHC were advised that the Supreme Court would intervene after the Chief Justice of Pakistan had an opportunity to consult with his colleagues. अच्छा, यहाँ रुक जाइए। मुझसे ना उस वक्त ना इसके बाद कभी भी कोई कंसल्टेशन नहीं हुआ है, ठीक है, ये सिर्फ वजाहत कर दूं। We also met with Mr. Justice Qazi Faiz Isa, the then senior puisne judge, on the same day to bring the matter to his attention as well. जी, ये मीटिंग तो नहीं, इसको कहना चाहिए, मेरे सेक्रेटरी ने कहा कि जी जजेस आए हैं इस्लामाबाद हाई कोर्ट साहब से मिलने के लिए। तो मैंने कब मिलना चाहते हैं? कहते नहीं, बाहर खड़े हुए। तो मैंने कहा बिल्कुल आप बुला लीजिए। जी, ये मीटिंग हुई, मगर ना मेरे पास एडमिनिस्ट्रेटिव पावर्स थे, ना मेरे पास कोई कानूनी पावर्स थे, ना मेरे पास आईनी पावर्स थे कि मैं कुछ कर सकता। और मैं कुछ और नहीं कहना चाहता हूँ कि सीनियर प्यूनी जज कितना पावरफुल था। मैं जितनी मीटिंग्स करता हूँ ऑफिशियल्स में, हमेशा सीनियर प्यूनी जज मेरे साथ होते हैं। पाकिस्तान बार काउंसिल इस बात की गवाही देगी, सुप्रीम कोर्ट बार एसोसिएशन इस बात की गवाही देगी। जहां तक अब कभी कभी हो मौजूद ना हो तो एक दूसरी बात है। हम हमेशा कोशिश करते हैं कंटिन्यूटी होना चाहिए इंस्टीट्यूशन में भी, ये नहीं कि एक चीज जैसे यूं चल रहा है तो दूसरा के यूं चलने लगे, वो भी निजाम के लिए अच्छी नहीं है। निजाम किसके लिए? लोगों के लिए। एक तरीके कार है तो मशावरत से करें। हो सकता है मेरे सीनियर पीनियो कहें आप यूं चलें, हो सकता है मैं यूं जाना चाहूँ, मगर कहीं हम बीच में समझौता कर लें या ना करें, वो एक अलग बात है। मगर बैठना तो चाहिए, सुनना तो चाहिए, चलना तो साथ चाहिए ना, वो एक अलग बात है। आप मुत्तफिक हो सकें या ना हो सकें। आगे बढ़ते हैं। ये अगला है, फिर वो ये फिर एक इंसिडेंट है, ठीक है। तो मैं सिर्फ इसकी जरा वजाहत करना चाह रहा था। फिर खतूत का जिक्र है, 2 खतूत का। मुझे इसकी कोई कॉपी कभी नहीं आई तो मुझे नहीं पता इसके बारे में, मैं इसके बारे में कुछ नहीं कहना चाहता हूँ। तो शौकत सिद्दीकी साहब का है। फिर अब पैराग्राफ 9 पे आ जाइए। मेरे ख्याल में ये असल बात आ रही है इस तरफ। The Code of Conduct for Judges as prescribed by the SJC provides no guidance on how judges are to react when sought to be influenced or coerced by, including coke, derivatives, coal, iron, steel, and mica. Now, this was going to lapse in 1955 because it has a shelf life of 5 years. So if your lordship sees the statement of objects and reasons of the 3rd amendment,